بربان أنا بربان نسختكم هنا بربان كفتح زنبرو يسوع ياونته خجل سلز نبرو خنياتو بربان ستفتحس يسوع عمل كوي نخسك النيرو يسوع ناي بربان سخام هيزو خسك النيرو أبتا علتتي أبتا ساعتتي حدا نجاري كوي تارينا حدا فقري قليتو بربان كفتح كله نحنا هم تفتحنا نحنا عمل استنيرنا تفتحنا خنا بالكلنا بربان كفتح كله نحنا إنا تفتحنا يسوع كسك الكله بعلتي بزح محرت بعلت بزح سنة يجبري يسوع كسك الكله هاني أبكن دهنا نسوهم زحلفة بربان برأيانا يقريو بخنياتو أب كلهم وانجيلات نتناتهم عينة مجلس كيبهم اللو لوقاس بمبعد كتمان بمقتال نفسن يلو يوحنس كأب خطرات يلو بك أماتيوس كأب خلو كفو نجرسي هو بينيرو يلو ببزح نجر تأثيرو زنبر سو أي بربان نحنا إنا بربان ببزح كي تأثيرنا زنبرنا أم مدري ببزح مبعدين بخلو بخطرات بخل نجر تأثيرنا زنبرنا أم مدري نحنا إنا سلجي قال أملاح كاين تايلو ما فنت أرى تبت كيلو نحنا ها أمليت مايلو سلجي بربان كاب مات أودي خوات كله أتما فنت أرى نبربان كبت خلو خمين عنا خزر إننا نيرو أتما فنت أرى تينا يسور بيت ما فنت أرى خاب أجر بربان كفتح كله بربان ده تحقو سواتيو يسوع كأن مرجم كوين أبكن دواتيو خمين عنا ها تفتسي ملنا لك خمس أب بربان ستفتس أما نجرنا عنا ها خمين تفتسي ملنا لك مخنياتو بربان كفتح نيرو نحنا هم فتح نيرناي ويتا خمس زبالة قبري يجرو أبقى الأملاك ردينا خلو بربان بمثلنا يقريب ويتا حدا نجري يرديني بربان أنا مخنية أرديني مخنياتو بربان كفتحيو يسوع كامر جم كوين خسك النيرو أنت ببوزح عمد هو بزنبرة سواء كفتح ببوزح عمد تخصيصه هاني يسوع كسك النيرو مخنياتو نفسه أمسك التسك أيتيو بخلو سلزنبرة بخلو أتي بربان زنبرة عمد أو سلزومصو بربان حراوتيو يسوع كاتسقيل قال أملاك كزارف كله أفلوك أسكم زيلو والله هاليلويا هاليلويا هيرودوسن بيلاطوسن سي قدم باسن يرومسي بتا معلتتي أستعاري قوميلو يسوع كسقال سلزنبرو هنا بهيرودوس مسددو نقويتا خاني تايلو هيرودوس نبيلاطوس مليسو ويلو مخنياتو بربان بيلاطوس ينيرو بربان أب تحت جزء بيلاطوس تأثير زنبرة سواي سلازن عنها بمردة كجبرلنا نيرو وقويتا نعنها بربان كفتح هيرودوس نبيلاطوس كمان صنيرو مخنياتو خسقال سلازنبرو سلازي كم زبالة وعلى سلاز جبرلنا إنا نحنا نقويتا نبارو خكو نحنا ناي مدرس لسأنا وكون قويتا خمس كان عين عرفنينا مخنياتو أبربان زنبرة مستا أمانا نيرو تزخون ادخل أبربان زنبرة أكي أمانا نيرو تزخون بزي ولول تخيلنا نبحيو نموتينا نيرنا تخيلنا سنبحوينا واتنا نيرنا قنا خبربان تفتحو اتقويتا زل ألم تتبجاوي نبوزوح قزي تصفانا زنبرة خاني تساقيلو بكندانا مالتي سلازي هاليلويا قويتا حنت فقر قلت قلنا هاليلويا ببربان جيرو نعنا حنت فقر يرينا هاليلويا ببربان نحنا إنا قريبنا برأيا بربان نحنا إنا قريبنا نحنا إنا بربان كفتحنا كل جزء جرمن نيرو خنياتو حدا نورمال سب ولا حدا رقم سب كوينوسي نبربان فتحس سبسي ولا نتتصبق زكبر ولا تصبق نمكبرسي سب خلي سلازخ قويتا تصبق كوي جيرو سناي كوي جيرو قويتا كم يتصبق زي ما لسلو كم يسناي زي ما لسلو كنا خبربان كفتح نيرو بقى تبوزح عمت ذهب بسوا ايسي حرخ وص نيرو مفنت ارا خبربان كوص نيرو سلازينا نقويتا نحنا مملسنا نخبرو صباح ولا تمسكن تبلني يسوس كان زين لومدو سلازينا مملسنا لعلنا بلو نقويتا أبقى الأملاك زارب كلهم إلوا هاليلويا سويلوا كم تانا مهرد تخيد مقصتايلوا أفو أي كفتن إلوا أفو أي كفتن أكل الوانجيلات كأني أتوشوم سقع زقرم بيلات وسقع زقرم إلوا نصوص لرؤوسي أي تخرخر نصوص لرؤوسي فندقة أي جبرة مخنياتو نحنا هم فتح نيرنا ما فنت أرانا خفتح سلازي قويتا خبارخ زقبو سلازي نحنا خنوات نيرنا نسو دما موت كون نيرو قال أملاك زارب كله خمزي لو بفراوان اتقدم سيلو حقي حقات نبرا مويلو حقي سلاز نبرها حقات هي وكونيلو تصقا مسمت خايلو حقات موته انا هي وكم كيلو هاليلويا سلازي حقتي بربان اسيرو زنبرا حقي بقويتا بتصقا غيرو ابيلو متي مويتو تحقي نحنا حراوتي
ንኹሉ ሰብ ካብ መድሓን ኣምፂኢልዎ ቃል ኣምላኽ ስለዚ ኢና ንሕና ንጎይታ መመሊስና ንባርኾ ስለዚ ኢና ኣርዑት ካብ ክሳድና ሴርካ ንብሎ ስለዚ ኢና ብምርዳእ መፈንጠራና በቲኽካ ንብሎ እቲ ዘገርመና በርባስ ንሕና ኢና እቲ ዝገርመና ዓማፅ በርባስ ንሕና ኢና ነርና በርኣያና ብምስልና እዩ በርባ ቀሪቡ ስለዚ ኢና ንሕና ንጎይታ መመሊስና ንባርኾ ክባረኽ ስለ ዘለዎ ከመስገን ስለ ዘለዎ ኢና ነመስግኖ ሃሌሉያ ሃሌሉያ ነመስግነካ ኢና ክንብሎ ከለና ስቆይና ይኮና ክባረኽ ስለ ዘለዎ እሱ ምንጭ ሓጎስና ስለ ዝኾነ መሊስና ክንባርኾ ኢና ሃሌሉያ እሱ ዝባረኽ ኣምላኽ ስለ ዝኾነ ሃሌሉያ እሱ ልዕሊ ኩሉ ስለ ዝኾነ ሃሌሉያ ከምኡ ዝበለ ኣፍቃሪ ስለ ዘየላ ሃሌሉያ ሃሌሉያ ትጽሑፍ ስለ ዝበለና ዘይኮነ ሃሌሉያ ስለ ዝጣዕምናዮ ሃሌሉያ Toy atu Kres bekab kalka Jesus برتو عمله هاليلويا صوت عداها بصبري هاليلويا قارو أبحبودو خمس سنة أسرازي هاليلويا سقف بوركيز عدك هاليلويا هاليلويا يسوع جمس حصيا هلال كايت عمني سعى داويد زخونة برتوع قويتها برتوع ترجع يسوس تبارك هاليلويا يسوس تمسكن هاليلويا يسوس تمسكن هاليلويا كمكون جمس حصيا هلال كايت عمني يسوع سيجنا يسوع سيبرو يسوع سيجنا يسوع سيحلا كذا نقص بينها أب سماي كبر أب مدري كبر أب بعد تحت مدري كبر كل ملكي وكل سلطان كذا بينها تزتعرض السلام زفانو كبري يخنا تزتعرض السلام زفانو كبري يخنا تزتعرض السلام زفانو كبري يخن تزتعرض السلام زفانو كبري يخن تزتعرض السلام بارك تتمجوي يبارك ناي مدري زخت ملا تزعرنا يسوس تبارك هاليلويا عالتات الأخوي ناي مدري زخت ملا بهارر تايتبن مقنطاطيك خوين بتسباسي سقاي هاني من ساخ تنبن انتو تسفاي زيو عبيت كاغنبر نزبس باسي سقاي هاني من ساخ تنبن انتو تسفاي زيو عبيت كاغنبر كير كالي انديخا تمزي بهاللو هزوز فغرخا كمي كم زينم نحالا في نقركوا سبا زوريلو كندي أبلي تسمكا زي زمر غير كالي انديخا تمزي بهاللو هزوز فغرخا سمي زينم
ሰባት ዘውሪ ኢሉ ክንደይ ኣብ ሊጠስምካ ዘይዝምረሎ ኢየሱስ ክብለ ዋላ ይበሉ ተጸሊሎ ኢየሱስ ክብለ ዋላ ይበሉ ዓቢዶ ኢየሱስ ክብለ እንተ በልውን ሓሚሞ ኢየሱስ ክብለ ኣነ ዝበልኩም በሉ ኢየሱስ ክብለ ዋላ ይበሉ ተጸሊሎ ኢየሱስ ክብለ ዋላ ይበሉ ዓቢዱ ኢየሱስ ክብለ እንተ በልውን ሓሚሞ ኢየሱስ ክብለ ኣነ ዝበልኩም በሉ ኢየሱስ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ጎይታ ዘለዓለም ሃሌሉያ ማራናታ ኢየሱስ ሃሌሉያ ማራናታ ጎይታ ተሎንዓ ንብለካ ሃሌሉያ ማራናታ ጎይታ እንተ በልውን ሓሚሞ ኢየሱስ ተባረኽ ሃሌሉያ ኢየሱስ ቅዱስ ክብለ አምላክ ተባረኽ ሃሌሉያ ማራናታ ጎይታ ተሎንዓ ማራናታ ኢየሱስ ተሎንዓ ጎይታ ተሎንዓ ማራናታ ንብለካ ማራናታ ንብለካ ማራናታ ንብለካ ማራናታ ንብለካ ኢየሱስ ተሎንዓ ኢየሱስ ተሎንዓ ህዝብኻ ጥሪትካ ይጽበየካ ብምሕረትካ ብጸጋኻን ካብቶም ብሕጊ ፈሪሖም ኣብ ጸጋ ተደጊፎም ማራናታ ንብለካ ኣብ ጸጋ ተደጊፍና ማራናታ ጎይታ ኢየሱስ ተሎንዓ ንብለካ ኣብ ጸጋ ተደጊፍና ጸጋ ጉዝጓዝና ጌርና ማራናታ ጎይታ ኢየሱስ ተሎንዓ ንብለካ ኣቦ ዘለዓለም ነመስግነካ ተባረኽ ኢየሱስ ተባረኽ ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ በሉ ተጸሊሉ ኢየሱስ ክብለ ዋላ ይበሉ ዓቢዱ ኢየሱስ ክብለ እንተ በልውን ሓሚሙ ኢየሱስ ክብለ ኣነ ዝበልኩም በሉ ኢየሱስ ክብለ ዋላ ይበሉ ተጸሊሉ ኢየሱስ ክብለ ዋላ ይበሉ ዓቢዱ ኢየሱስ ክብለ ኣነ ዝበልኩም በሉ ኢየሱስ ክብለ ኣነ ዝበልኩም በሉ ብዘይተጸበኽዎ መንገዲ መጺኻስ ኣገሪምካኒ እግዚአብሔር ፍሉይ ኢኻ ፍሉይ እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ የኔ ኢየሱስ ሃሌሉያ እግዚአብሔር ፍሉይ ኢኻ ሃሌሉያ ኢየሱስ ፍሉይ ኢኻ ሃሌሉያ ኣነ ብህይወት ክነብር ንስኻ ስለይ ሞይትካ ሃሌሉያ ኣነ ደው ኢለ ኣእጋረይ ጸኒዑ ክቐውም ንስኻ ስለይ ተሰሪካ ሃሌሉያ ቴንክ ዩ ጂሰስ ኣላሻቢልካ ወኒንካና ኢኻ ክንብሎ ኢና ንኢየሱስ ሃሌሉያ ኣላሻቢል ወኒንና ኢየሱስ ሃሌሉያ ፍሉይ ዝኾነ ፍቕሪ ዘገርም ዝኾነ ፍቕሪ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር በይንኻ ክበረ ሃሌሉያ ኢየሱስ በይንኻ ክበረ ሃሌሉያ ንስኻ በይንኻ ንገስ ሃሌሉያ
ሕይወትካ
አቤትካ ኤሊካስ ልበይ ምዕዳኒ ኣብ ክንዳኻ ገጹ ድለብለኒ ናትካ ሓሳብሲ መጀመርታ ኣለዎ መፈጸምታ ኣለዎ ኣምላኸይ ፍቓድካ ርትዕ ረኺበሉ ወርትጊ ዓርፈሉ ናትካ ሓሳብሲ መጀመርታ ኣለዎ መፈጸምታ ኣለዎ ኣምላኸይ ወርትጊ ዓርፈሉ መጀመርታ ኣለዎ መፈጸምታ ኣለዎ ኣምላኸይ ፍቓድካ ርትዕ ረኺበሉ ወርትጊ ዓርፈሉ ናይ ዘለኣለም ህይወት ኣሎ በኻ እሱ ፈሊተ ወትሩ ሰምዓካ ውሑስ ህይወት ኣሎ ህያው ቃልካ ኣይርሕቕን ከቶ ካብ ሓሳብካ ናይ ዘለኣለም ህይወት ኣሎ በኻ እሱ ፈሊተ ወትሩ ሰምዓካ ውሑስ ህይወት ኣሎ ህያው ቃልካ ኣይርሕቕን ከቶ ካብ ሓሳብካ ኣይርሕቕን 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 ናትካ ሓሳብሲ መጀመርታ ኣለዎ መፈጸምታ ኣለዎ ኣምላኸይ ፍቓድካ ርትዕ ረኺበሉ ወርትጊ ዓርፈሉ ናትካ ሓሳብሲ መጀመርታ ኣለዎ መፈጸምታ ኣለዎ ኣምላኸይ ፍቓድካ ርትዕ ረኺበሉ ወርትጊ ዓርፈሉ ሃሌሉያ ናተይ ዝብሎ ዝናፍቆ ኩሉ እንትናይ ወትሩ ዝብሕጎ ናተይ ዝብሎ ዝናፍቆ ኩሉ እንትናይ ወትሩ ዝብሕጎ ኢየሱሰይኻ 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 ንጉሰይኻ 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 ናርዶሰይኻ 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 መዓዛይኻ መዓዛይኻ መዓዛይኻ
እግረማለኹ ስቑኢለ እድንቓለኹ ብህይወተይ እذክር እቲ ሕሉፈይ ሎሚ ብኣሜን ብምንባረይ እግረማለኹ ብኣቦይ ሕጂ ብኣሜን ብምንባረይ እድንቓለኹ ብህይወተይ እግረማለኹ ስቑኢለ እድንቓለኹ ብህይወተይ እذክር እቲ ሕሉፈይ ሕጂ ብኣሜን ብምንባረይ እግረማለኹ ብህይወተይ ከም ዝበልዎን ኢየሱስ ጽቡቕ ግብሪ ኣነ የብለይ ኣብ ዙፋን ክብርኻ ዘውሪ ልብስኻ ወፂኡ ብምህራካ ክብረይ መሊስካዮ ናተይ ጐይታ የእቲኻኒ ናብቲ ሰላምካ ክብረይ መሊስካዮ ናተይ ጐይታ የእቲኻኒ ሃሌሉያ መልክዕ ባርያ ሒዝካ ምስሊ ሰብ ርእስኻ ዋሪድካ ክሳዕ መስቀል ፍቕርኻ ዘግርም ዝሞትካለይ ምሉእ ነፍስኻ ወፊኻለይ ኣጻብዕ ቐሚጠይ ኣብ ኣፈይ ምሉእ ነፍስኻ ወፊኻለይ ኢደያ ቐሚጠይ ኣብ ኣፈይ ብቐራንዮ ሓስብ ናትካ ነገር ብመንገዲ ጎልጎልታ ክጀምር እዚ ኩሉስ ንዓይ ይብህል እሞ እባርኸካ እንደገና እመስግንካ ብእልልታ እባርኸካ እንደገና እመስግንካ ብእልልታ መልክዕ ባርያ ሒዝካ ምስሊ ሰብ ርእስኻ ዋሪድካ ክሳዕ መስቀል ፍቕርኻ ዘገርም ዝሞትካለይ ምሉእ ነፍስኻ ወፊኻለይ ኣጻብዕ ቐሚጠይ ኣብ ኣፈይ ምሉእ ነፍስኻ ወፊኻለይ ኢደያ ቐሚጠይ ኣብ ኣፈይ እግረማለኹ ስቑኢለ እድንቓለኹ ብህይወተይ እذክር እቲ ሕሉፈይ ሎሚ ብኣሜን ብምንባረይ እግረማለኹ ብኢየሱሰይ ሕጂ ብኣሜን ብምንባረይ እድንቓለኹ ብኣቦይ ሃሌሉያ خاوتي وبمهراتك كبري مليسكايو ناتي قويتا يديخني نوفتي سلامتا كبري مليسكايو ناتي قويتا يديخني نوفتي سلامتا شبو كبري أنا يا بالليل نبزفان كبري خازور لبس خاوتي وبمهراتك كبري مليسكايو ناتي قويتا يديخني نوفتي سلامتا كبري مليسكايو ناتي قويتا خواريكا كسع مشكل ورخا ذا قرم دموت كالي قزار شيخا وفي خلي
سقيلي إرنا غالق بهوتي ذكرتي حلوفي رومي بآمن بمنبري إرنا غالق بهوتي رومي بآمن بمنبري إرنا غالق بهوتي يسوسي كفترك مغنيات اللوني زردو تبلطون سلازلوني يسوسي كفترك مغنيات اللوني زردون تبلطون سلازلوني الرمال غصبيلي إرنا غالق بهوتي ذكرتي حلوفي رومي بآمن بمنبري إرنا غالق بهوتي حجي بآمن بمنبري إرنا غالق بآمن مع شلت بلو دهايي سمعوا يخاطبي قدمتي سليت النغاني أخاوي لمدي أيتمي خاتملي مع شلت بلو دهايي سمعوا يخاطبي قدمتي سليت النغاني أخاوي لمدي أيتمي خاتملي نبغ احتوى نفسي تقابا نمرد اي عبزفان كالو نبغ احتوى نفسي تقابا نمرد اي عبزفان كالو مع شلت بلو دهايي سمعوا يخاطبي قدمتي سليت النغني أخاوي نمرد أيدي في خاتم الليل نذوق احتوى نفسي تقابا نمرد أي عبزفان كاللغة نذوق احتوى نفسي تقابا نمرد أي عبزفان كاللغة ندمتي كمرسو سمعوا قيلوا لي عبنقي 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 انت يحزني كيهبو مسكنة انت يحزني كيهبو زمري انت يحزني كيهبو شبشبة انت يحزني كيهبو ولتا انت يحزني كيهبو مسكنة انت يحزني كيهبو ولتا انت يحزني كيهبو زمري انت يحزني كيهبو املكو لا تلحون افسست نفسي دمر دمر يلان الوجه إذي قيبو أغاني يلولد لا تنعي
ተመስገን ታይ ክብል ብዛዕባኻ ታይ ክብል ተመስገን ታይ ክብል ብዛዕባኻ ታይ ክብል ተመስገን ታይ ክብል ብዛዕባኻ ታይ ክብል ተመስገን እንታይ ይሕዘኒ ከይህቦ ምስጋናይ እንታይ ይሕዘኒ ከይህቦ ኣምልኾይ እንታይ ይሕዘኒ ከይህቦ ሽብሸባይ እንታይ ይሕዘኒ ከይህቦ ዕልልታ እስከ ዕልልታ ዘለዎነ ዛዕባ ኣምልኽ ሃሌሉያ ከምልኽ ዝተዳለወ ሰብ ኣሎ ድዩ ሃሌሉያ ኣብ ቅድሚ ኣምላኹ ከም ዳዊት ክኸውን ዝተዳለወ ሰብ ኣሎ ድዩ ክቐለሉ ዝተዳለወ ሰብ ኣሎ ድዩ ሃሌሉያ እስከ ዕልልታ ኣምፅሉ ነዛዕባ ኣምላኽ ሃሌሉያ ሃሌሉያ ንኣምላኹ ዝእዘዝ ህዝቢ የምልኽ ስለዚህ ኩላትና ንኣምላኽ ንእዘዝ ኢና ከነምልኾ ኢና ኻ ሃሌሉያ ከነምልኾ ኢና ነዛዕባ ኣምላኽ ወሸሎ በኣና ከቢሩ وشلو بأنا نجيسو هاليلويا هاليلويا السخامان دفتوه السخامان حراي زبالة حواتي نحنا قدا بو هاليلويا بو نخيل بمنفسه نخيل هاليلويا بس جانا يكوننا نقل قلوك نكزابير هاليلويا بمنفسه دقل أملاخ سلازخنا أبانا منفسه راح يزم الله هاليلويا هاليلويا نعنا يتراي حواتي هاليلويا منفس أملاخ رايو هاليلويا سكعل التازل ونبينو نمن وغان استردو هاليلويا سكتلي كوهالي هون اللي نو كليلي كنسي كفاي سيجلبي وندم علي عايزهم لي جيت علي get عليني سكعلتا get عليني قطر هون اللي نو أنا سيالفكتن على الفوم نبر باينورين أباتن يا تناتو يا تلما يقرمنيال انديت أفا سبعة تطف ينددو إسا طفا جيتاي لا مسكنو كاليلا يهونوال يني جيتا
የትናንቱ ያን ጨለማ ይገርመኛል እንዴት ጠፋ ሰባት እጥፍ የነደደው እሳት ጠፋ ጌታዬ ላመስግነው ከለላ ይሆኗል የኔ ጌታ ዋስትና ይሆኗል የኔ ጌታ የኔ ጌታ ከለላ ይሆኗል የኔ ጌታ ከለላ ይሆኗል የኔ ጌታ የኔ ጌታ ዋስትና ይሆኗል የኔ ጌታ ሃሌሉያ ኣሳጊርካኒ ኢኻ እግዚኣብሔር ኣነ ጥራሕ ዝፈልጦ ኣሳጊርካኒ ኢኻ እግዚኣብሔር ኣነ ንስኻን ጥራሕ ንፈልጦ ኣሳጊርካኒ ኢኻ ሕጂ ኸኣ ንኽብርኻ ደው ኣቢልካኒ ኣምላኸይ ተመስገን የሱሰይ ተባረኽ ሃሌሉያ ዓባ ኣምላኽ ተመስገን ሃሌሉያ ጎይታ ኣማና ክብርኻ ክትገልጽ ስለ ዝፈትኻ ተባረኽ ተመስገን ሃሌሉያ ግብርታት ካሪኤ ንዕቤትካ ኮንተይ ስሕቶ ኣሰሪትካ ሙሉእ ጽቡቕ ጌረ ዘስተብህሎ ፍጹም ኣይክወልን ብማንም ኣይካሓድን ጐሊሕ ይርአሎ ንዕቤትካ ኩሉ ምስክር ግብርታት ካሪኤ ንዕቤትካ ከንተይ ስሕቶ ኣሰሪትካ ሙሉእ ጽቡቕ ጌረ ዘስተብህሎ ፍጹም ኣይክወልን ብማንም ኣይካሓድን ጐሊሕ ይርአሎ ንዕቤትካ ኣምላኸይ ከም መጠን ዕቤትካ ከም መጠን መስተንክር ግብርታትካ ብግርማ ውዳሴ ምስ ምስጋና ኣምልኾ ክትወስድ ብቑዕ ኢኻ ክትወስድ ውሰዶ ንበይንኻ ሃሌሉያ ውሰዶ ንበይንኻ ኣምልኾ ንበይንኻ ዕልልታ እስከ ትሕት ኢልና ክነሸብሽበሉ ኢና ነዛዕባ ኣምላኽ ሃሌሉያ
يكون عسريت كاملو صبقين زستوعلو فتصوم يكولد بمعنم أي كحد قولي حر الله نعبيتك مسكين أملاخي كمتن عبيتك كمتن بستنكر قبرتاتك قرقرما وداسي مسكنا أمليخو كتوسد بغعيها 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 من سمايات بزي عند غيمكا كم قرجة بقالكا ملو أدماس بسرعة كان كسامس دمتخا يسمع لقالكا يئسر من سمايات بزي عند غيمكا كم قرجة بقالكا زرقحتا ملو أدماس بسرعة كان كسامس دمتخا يسمع لقالكا يئسر أبيت كنت عابيخا أبيت أملاخي عابيخا أبيت كنت عابيخا أبيت أملاخي عابيخا أبيت كنت عابيخا أبيت أملاخي عابيخا أبيت أملاخي عابيخا أبيت أملاخي عابيخا حسبات أموري زهاب كان مستنفاسي سرعة هواساتي زقرب كان لأكالي تزي بتصح مستنكرنت كان خمسكين بدو قادي كان ندك مخاب حسبات أموري زهاب كان مستنفاسي سرعة هواساتي زقرب كان لأكالي تزي بتصح مستنكرنت كان خمسكين بدو قادي كان ندك مخاب مشكين أملاخي كمتن عبيتك كمتن مستنكر قبرتاتك بقربة وداسي مسكنا أمليخو كتوسد بغعيها أملاخي كمتن عبيتك
ካየለን ዝመስለካ የለን ዝመስለካ የለን ዝመስለካ የለን ፍሉይኻ ፍሉይ ዝመስለካ የለን ዝመስለካ የለን ዝመስለካ የለን ዝመስለካ የለን ፍሉይኻ ፍሉይ ኣንተ ፍሉይ ኣንተ ፍሉይ ኣንተ ፍሉይ ኣንተ ፍሉይ ኣንተ ፍሉይ ኢየሱስ ናምበር ፍሉይኻ ኢየሱስ ናምበር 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 ፍሉይኻ ዝመስለካ የለን ዝመስለካ የለን ዝመስለካ የለን ፍሉይኻ ፍሉይ ፍሉይኻ እግዚአብሔር ሃሌሉያ መወዳድርቲ መመሳሰልቲ የብልካን ዓቢ ኣምላኽ በይንኻ ስልጡን ሃሌሉያ ጌና ኸነምልኾ ኢና ነዚ ኣምላኽ ብሽብሸባ ብጣቕዒት ካብዚ ንላዕሊ ስለ ዝግብኦ ሃሌሉያ ብዙሕ ምስጋና ብዙሕ ዝማሬ ብዙሕ ኣምልኾ ኢየሱስ ይኹን ንዓኻ ብዙሕ ምስጋና ብዙሕ ዝማሬ ብዙሕ ኣምልኾ ኢየሱስ ይኹን ንዓኻ ምዝማሬ ንዓኻ እምበር ኢየሱስ ንመን ደሞ ምዝማሬ ንዓኻ እምበር ኢየሱስ ንመን ደሞ ደው ምባለይ ንዓኻ እምበር ኢየሱስ ንመን ደሞ ደው ምባለይ ንዓኻ እምበር ኢየሱስ ንመን ደሞ ይግባካዩ ይግባካ ይግባካዩ ይግባካ ይግባካዩ ይግባካዩ ይግባካ ብዙሕ ምስጋና ብዙሕ ዝማሬ ብዙሕ ኣምልኾ ኢየሱስ ይኹን ንዓኻ ብዙሕ ኣምልኾ ብዙሕ ምስጋና ብዙሕ ዝማሬ ኢየሱስ ይኹን ንዓኻ ምዝማሬ ንዓኻ
አቤቱ ጉልበቴ ሆይ እወድሃለሁ አቤቱ የኔ ጌታ እወድሃለሁ እግዚአብሔር አለቴ አባ መድኃኒቴ የምታመንበት ሆነብኝ ረዳቴ እግዚአብሔር አለቴ አምባ መድኃኒቴ የምታመንበት ሆነብኝ ረዳቴ በዙሪያዬ ሆኖ ጠላት ሲያወቀኝ ያሸነፈኝ መስሎ ሲፎክርብኝ በጨነቀኝ ጊዜ ወደ አንተ ጮኽኩኝ ሰማይ ዝቅ አድርገህ አቤቱ ጉልበቴ ሆይ እወድሃለሁ አቤቱ የኔ ጌታ እወድሃለሁ እግዚአብሔር አለቴ አባ መድኃኒቴ የምታመንበት ሆነብኝ ረዳቴ እግዚአብሔር አለቴ አባ መድኃኒቴ የምታመንበት ሆነብኝ ረዳቴ ዘኪርካኒኻ ንዓይ ኣወደሰይ ሰይፍ ሓበነኻ ጎይታ ትምክሕተይ ባኻይ በሪሁ እዚ ኩሉ ጸልማት ክበር ተመስገን ንኹሉ ዘመናት ክብረይ ክዝምር ስቕመታን ከይትብልሲ ኣፈይ ብሰሓቕ መልእኽታ ደስታ ጤምካኒ ከመስግነካ ኮይነ በሪኽ ቦታ ኣምላኸይ ባኻ ደስ ብለሉ ألفان أوميغان زنبركان زلخان ألفان أوميغان زنبركان زلخان ألفان أوميغان زنبركان زلخان እግዚአብሔር ሰንደቅ ዓላማዩ ሰንደቅ ዓላማዩ ሰንደቅ ዓላማይ ሰንደቅ ዓላማይ ኣብ ልዕል ዝበለ ቦታ ኮይኑ ዝረኣየለይ እናሰዓረት ትስዕር መንግስቲ ከም ዘላትኒ ምልክተይ እግዚአብሔር ሰንደቅ ዓላማዩ ሰንደቅ ዓላማዩ ሰንደቅ ዓላማይ ሰንደቅ ዓላማይ ኣብ ልዕል ዝበለ ቦታ ኮይኑ ዝረኣየለይ ሃሌሉያ ተባረኩ
هاليلويا اسكنا أملاك كبرها بو هاليلويا يسوع كريستوس قويتا يامين أما أغلنا سمك زياب هير بروخيو أما أغلنا زياب هير عبيو أما أغلنا زياب هير نقوس يامين كبرني يسوع كريستوس يخون اسك كبرني يسوع يخون بلو هاليلويا كبرنا أملاقنا يخون آمين أبزلنا يحنس عيننا نعمتنا نايك زياب هير منفس أبزبوتا خنعد موينا ندقنا እንደገና በኃይል መንፈስ ቅዱስ አብዝቦታ ተሰረህ እንጽዋይና ላሳታ ፕራዳ ሁሉ ሰብ ይጸልሕ አንሳ ዓይንኩም ዓምትዎ ካብ ካለ አቴንሽን ውጹ ላዱስ ካብራዳ ማንዳ መጽሐፍ ቅዱስ ኮሚሉ ምስተቃል በእምነት ስለዘይ ሐበሩ አይጠቆመምን ይሉ ሃሌሉያ ሌዶቮስ ካላባንዳ ሊብራዳ ባያ ነፍስ ወከፍ ሰብ ዓይኑ ዓሚቱ አንሳ በልሳን ይጸልይ ራሲ ካታ ፕራዳ ማሃንዳ ላብራስ ናይ እግዚአብሔር መንፈስ በኃይሊ አብዝቦታ ክትንከፈና ክንጽውዓይና ናይ አምላኽ መንፈስ በኃይሊ አብዝቦታ ክንቀሳቀስ ክንጽውዓይና ንቃሉ በተአምራት ከጽንዖ አብዝቦታ ክንጽውዓይና ሃሌሉያ ሰማያትና ብናይ ቃሉ ኃይሊ ከመልኦ ክንጽውዓይና ሎሚ አብ ልብ ነፍስ ወከፍና ተአምራት ከገብር ክንጽውዓይና ሃሌሉያ ራሳታ ባላፋናማ ነፍስ ወከፍ ሰብ ዓይንኩም ዓሚትኩም ሓንሳ ጸልዩ ሌዳማሶ لينا ما سادا بالا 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 نايكزي أبيهر منفس نلبي تنكفو بلو حنسا حجي خاب كالا حسابوتو هاليلويا رادوس كابالا فانا ماس إلا سي لا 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 كلام لكم إلو ودي لبغا هبني لو هاليلويا لبي هبك هاللو كزي أبيهر حجي قلبي هبك هاللو حجي حساباتي هبك هاللو حجي بمولو حيلينا بغاي تمت هاللو بمولو قلبينا بغاي تمتالخو حنسا حسابكم كقواطاطرو እግዚአብሔር አፍቀደሉ ልብኩም እግዚአብሔር ክብሕቱ حنسا አፍቀደሉ ሃሌሉያ ኦሆ ላዳቫና ማስ ዌልካም ናይ እግዚአብሔር መንፈስ ኦ ሳዳቫና ማንዳ ሊፍራዳን ህዝብኻ በኃይል ትዕጠቅ ኦላ ሳዳ ማና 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 ማናስ ጸልዩ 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 ሓንሳ ኦ ናይ እግዚአብሔር መንፈስ ላብራሲ ካታ ብራዳ ባያ ተአምራት ዘለካ ናይ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ናይ እግዚአብሔር መንፈስ ብራዳስ መጽሐፍ ቅዱስ መጻናኒዕና ይልዋ ሃሌሉያ ኦ لا دا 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 يتوعك الله هناك እግዚአብሔር መንፈስ ልበይ ተንክፎ ቀልበይ ተንክፎ ላዱስ ካባላ ቫያ በኃይል ጋሎሚ ምስጋር ከኸውን ናይ እግዚአብሔር ቅዱስ መንፈስ ኦ ላ ዳ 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 ዳስ ናናማ ሶፕራዲና ማሃንዳ ላባያ ላዱስ ካባላ ቫና ማንዳ ብራዳስ ሬዲ ካታ ናይ ሐቅ መንፈስ ናይ እግዚአብሔር መንፈስ حليفك هيوسب تغيير منفس كبر زلك منفس حيل زلك منفس سلطان زلك منفس رودوس كابالا فايا كنتات تغيير منفس رادوس كا نزموتنا بهيوت تمص منفس رادو كما هندا ندغم حيلته منفس ناي املاخ ناي እግዚአብሔር منفس حيل زلك ناي እግዚአብሔር منفس وراساتا بالافانا ماسي هاليلويا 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 አልቆምም ደጃፉ ላይ እገባለሁ እንጂ ወደ ህልውና ቀርቤ አመልክሃለሁ በፍጹም ልቤ አመልክሃለሁ በፍጹም ልቤ አልቆምም ደጃፉ ላይ
እገባለው እንጂ ወደ ህልውና ቀርቤ አመልክሃለው በፍጹም ልቤ አመልክሃለው በፍጹም ልቤ አልቆምም ደጃፉ ላይ እገባለው እንጂ ወደ ህልውና ቀርቤ አመልክሃለው በፍጹም ልቤ አከብርሃለው በፍጹም ልቤ ሞይቱ ኢሎ ቀቢሮሞ ኢየሱሰይሲ አለኻሞ አለኻሞ ባላባላባላባላባላባላስ ሞይቱ ኢሎ ላባሳ ቀቢሮሞ ኢየሱሰይሲ ሃሌሉያ አለኻሞ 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 ተዘይትህሉ ንስኻ ምሳይ ተዘይትህሉ ንስኻ ምሳይ ከመይ ምኾነ ትናተይ ጉዳይ ከመይ ምኾነ ትናተይ ጉዳይ ከመይ ምኾነ ትናተይ ጉዳይ ተዘይትህሉ ንስኻ ምሳይ ተዘይትህሉ ኢየሱሰይ ኣባይ ከመይ ምኾነ ትናተይ ጉዳይ ከመይ ምኾነ ትናተይ ጉዳይ ከመይ ምኾነ ትናተይ ሞይቱ ሞይቱ ኢሎም ቀቢሮሞ ኢየሱሰይሲ ኣለኻሞ ኣለኻሞ ሕያው ኢኻሞ ሕያው ኢኻሞ ሞይቱ ኢሎም ቀቢሮሞ ኢየሱሰይሲ ተሲካሞ ተሲካሞ ሕያው ኢኻሞ ሕያው ኢኻሞ ሕያው ኢኻሞ ሕያው ኢኻሞ ተዘይትህሉ ንስኻ ኣባይ ተዘይትህሉ ኢየሱሰይ ምሳይ እንታይ ምኾነ ትናተይ ጉዳይ እንታይ ምኾነ ትናተይ ጉዳይ ኣበይ መሃለወ ትናተይ ጉዳይ እንታይ ምኾነ ትናተይ ጉዳይ ኣበይ መሃለወ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እስኪ የማን አይድኩም ሓንሳ ሓፍ አብልዎ ብዘለኹም ሓንሳ ኦሆ ላሳካታባያ ኩሉ ሰዓ ሓንሳ የማን አይድኩም ሓፍ አብልዎ ብዘለኹም መኾንኩም ሓንሳ ንኣምላኽ ንናይ እግዚኣብሔር መንፈስ ኣፍልጦ ክንበይና ሃሌሉያ ርግፀኛ ኣብዚ ጉባኤ ካብ ብዙሕ ሽግር ዘምለጠ ሰብ ኣሎ ኣሜን ብምሕረት ኣምላኽ ተሳጊሩ ዝመፀ ሰብ ኣሎ ኣብዚ ጉባኤ ብሳህሊ ናይ እግዚኣብሔር ተሳጊሩ ዝመፀ ሰብ ኣሎ ሞት ዝግብኦ ህይወት ዝተቐበለ ኣብዚ ጉባኤ ኣሎ ኣሜን ጥፍኣት ዝግብኦ ህይወት ዝተቐበለ ኣብዚ ጉባኤ ኣሎ ክጠፍእ ታሪኹ ክድምሰስ ትግብኦ ድንገት ወደ ኣምላኽ ህይወት ዝሃቦ ሰብ ኣብዚ ቦታ ኣሎ አንተ እኮ ጌታ ነህ አንተ እኮ ራዳባጋዳባሳታ ፕራዳባላቫያስ
አንተ እኮ ልዩ የስና እግዚአብሔር መንፈስ አንተ እኮ ላዳባዳባዳባዳባዳባዳባዳባዳባዳስ አውፂካኒ ካብ ክንደይ አውፂካኒ ካብ ክንደይ እስካ ነቢደ አውፂካኒ ካብ ክንደይ አውፂካኒ ካብ ክንደይ እስካ ነቢደ ኣነ ንዓኻ ክምልኽ ንስኻ ቤተይ ክትባርኽ ከምዚ ለምሳኻ ክነብር ክንደይ ተዓዲለ ኣነ ንዓኻ ክምልኽ ንስኻ ቤተይ ክትባርኽ ከምዚ ለምሳኻ ክነብር ክንደይ ተዓዲለ ክንደይ ተዓዲለ ክንደይ ተዓዲለ ክንደይ ተዓዲለ ክንደይ ተዓዲለ ክንደይ ተዓዲለ ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን። እስኪ ብዙ ቦታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ይበሉ። ኣብዚ ቦታ በሉ። እስኪ ሓንሳ ድምፅኹም ክሰማዓኩም ኣብዚ ቦታ በሉ። ኢየሱስ ክርስቶስ በሉ። ጎይታን ኣምላኽን እዩ። ኣብ ማእኸልና በሉ ናይ እግዚኣብሔር መንፈስ ክቡር ይበሉ። ኣብ ሰማያትና ናይ እግዚኣብሔር መንፈስ ክቡር ይስከበሉ። እስኪ ኣብ ሰማያተይ ይበሉ ሓይሊ ኣምላኽ ኣሎ። ኣብ ሰማያተይ ይበሉ ክብሪ እግዚኣብሔር ኣሎ። እስኪ ኣብ ልዕለይ ይበሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታን ኣምላኽን እዩ። ጎይታን ኣምላኽን እዩ። ክብርን ኣምላኽ ኣምፅሎ ሃሌሉያ ለዘላለም የምትኖር ፍቕሪ ኣምላኽ ኣብ ዘለኹም መኽፈሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ኣምላኽና ሰናይ እዩ። ክብርና ኣምላኽ ይኹን። ሎውን እግዚኣብሔር ጽቡቕ ነገር ኣለዎ። ኣሜን። ነፍሲ ወከፍና ዘዳለዎ ጽቡቕ ነገር ኣለዎ። ዝኣምን ኣሎ ዲብ ዝጉባኤ ኣምላኽ ንዓይ ሰናይ ነገር ኣለዎ ዝብል ኣሎ ዝጉባኤ እስኪ ንኣምላኽ ክብሪ ሃቦ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ኣምላኽና ሰናይ ኣሜን። ቤተ ኣምላኽ ቤተ ሓጎስ እዩ። ዳዊት እንታይ ኢሉ ናብ ቤት እግዚኣብሔር ንኺድ ምስ በሉኒ ተሓጎስኩ ኢሉ እንታይ ኮንኩ ኢሉ ተሓጎስኩ። ወላ ሓንቲ እኮ ዝረኸቦ ነገር የለን። ወርቂ ኣይረኸበን፣ ብሩር ኣይረኸበን፣ ሰብ ኣይረኸበን። ዘመኑ ሙሉእ ብስደት ይሓሊፎ ግን ሓንቲ ነገር ኢሉ ናብ ቤት እግዚኣብሔር ንኺድ ምስ በሉኒ ነቲ ብስራት እቲ ምስ ሰማዓኽዎ ጥራይ ተሓጒሱ ምሽ መፂኡ ንኺድ ምስ በሉኒ ጥራይስ ተሓጎስኩ ኢሉ ሓደ ሰብ ደለ ኣለኹ እስኪ ብኣምላኽ ኣብዚ ብምህላው ዝተሓጎሰ መን ኣሎ? ኣብዚ ብምህላው ዝተሓጎሰ ቅድሚ ኩሉ ስምዑን ክነግረኩም ቅድሚ ኩሉ ከኹርዓና ዝግብኦ ኣብ ቤት ኣምላኽ ክትህሉ ዕድል ብምርካብ ቅድሚ ኩሉ ማለት እዩ ኣብቲ ኣምላኽ ጥራይ ዝኸብረሉ ሽም ኣምላኽ ጥራይ ዝፅዋዓሉ ክትኣቱን ኣብኡ ተኻፋሊ ክትከውንን ኣብኡ ኣገልጋሊ ክትከውንን ኣብኡ ንድምፂ ኣምላኽ ክትሰምዕን ካብ ዝዓቢ ነገር የለን። ኩሉ ዓብ ነገር ድሕሪኡ ይዝራዕ። ኣነ ከምኡ ኢለ ዝኣምን ኣብ ምድሪቶም ኣዝና ዕድለኛታት ሰባት ንሕና ኢና ኢለ ዝኣምን ሕጂ ምክንያቱ ብዙሕ ሰብ ሕጂ ኣብ ዝሙት ኣሎ፣ ብዙሕ ሰብ ይሰርቕ ኣሎ፣ ብዙሕ ሰብ ይቃተል ኣሎ፣ ብዙሕ ሰብ የጥፋ ኣሎ፣ ብዙሕ ሰብ ይሰቲ ኣሎ ይሰክር ኣሎ፣ ብዙሕ ሰብ ይሓምል ኣሎ። እስኺ ቃል ኣምላኽ ትሰማዕ ኣለኻ። ሕጂ ቅድሚ ኩሉ ኣብ ቤት ኣምላኽ ምስ መጻኻ ቅድሚ ኩሉ ኣብ ቤት እግዚኣብሔር ኮፍ ምስ በልካ እግዚኣብሔር ናትካ ሳቲስፋክሽን እዩ ዝርኦ መጀመርታ ኣብኡ ምህላውካስ ዓጊብካ ዶለኻ ኣይ ዓገብካን እግዚኣብሔር መጀመርታ ናትካ ሳቲስፋክሽን የድልዮ መፂ መንፈስ እግዚኣብሔር ክሰርሕ በኣኻ ቃል ኣምላኽ መፂ ናባኻ ክሰርሕ ናትካ ሳቲስፋክሽን የድሊ
ስለዚህ ኣብ ቤት እግዚኣብሔር ምህላውና ዕጋበት ክስማዓና ይግብኦ እስኪ ዝተሓጎሰ ገጽኩም ፍሽኽ ኢልኩም እስኪ ንኣምላኽ ክብሪ ሃብዎ ሓንሳ ነዚ ኩሉ ዝተዛረብኩ እንታይ መሲልኩም ገጽኩም ምፍሻኽ ኣብ እዩ ተዘመርና ፍሽኽ ምባል ኣብ ኢኹም ግን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና ኣምላኽ ይኹን ናብ መልእኽተይ ከኣተ ነቶም ንጽሕፍ ሎሚ ጎይታ ከም ፈቓዱ መልእኽታዊ ዝኾነ ትምህርቲ ክምህረና ክብርና ኣምላኽ ይኹን ብርሃንኩም ይብራህ ዝብል ትምህርቲ ክንርኢና ክብርን እግዚኣብሔር ይኹን እንታይ ዝብል ብርሃንኩም ይብራህ እስኪ ብርሃነይ ክበርህ ይበሉ ብርሃነይ ክበርህ ይበሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኣሜን እቲ ቃል ማቴዎስ 5:16 ባዕሉ ኢየሱስ ክርስቶስ ዝተዛረበ እዩ ኣብ ማቴዎስ ምዕራፍ 5:16 ባዕሉ ኢየሱስ ክርስቶስ ካብ አንደበቱ እንታይ ኢሉ ተዛሪቡ ነቲ ጽቡቕ ግብርኩም ሪኦም ነቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦኹም መታን ከመስግንዎ ኣብ ቅድሚ ሰባት ብርሃንኩም ይብራህ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ጽሑፍ እዚ እንታይ ዘቐሚጥዎ ዘሎ ሓደ መልእኽቲ እዩ ካልኣይ ትእዛዝ እዩ ሳልሳይ ከዓ ኣዝዩ ኢምፖርታንት ነገር እዩ ንመን ንጥቕሚ መንግስቲ ኣምላኽ ንረብሓ መንግስቲ ኣምላኽ ሓደ ሰብ ካብ ኣምላኽ ዝተወልደ ኣምላኽ ዘለዎ ሰብ ብርሃኑ ክበርህ እንድሕር ጀሚሩ ነታ መንግስቲ ኣዝዩ ጥቕሚ እዩ ዘለዎ ንኣምላኽ ኣዝዩ ረብሓ እዩ ዘለዎ ዛስ ዋ ኢየሱስ ክርስቶስ ብርሃንኩም ኣብ ቅድሚ ሰብ ይብራህ ኢሉ መልእኽቲ ሂብዎም እንደን ትእዛዝ ሂብዎም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዋይ እንድሕር ኢልኩም ሕፅር ኣቢለ መልእኽተይ ክገልጽ ጽኒኢልኩም ስምዑን ኢኹም ዋይ እንድሕር ኢልኩም ብዛዕባ ብርሃን ምቕባሎም ኣይኮነን ኣብኡ ብቲ ጠቕሲ ተዛሪብዎም ኣሎ እንታይ ኢልዎም ኣሎ ንስኻትኩም እንታይ ኢኹም ብርሃን ዓለም ኢኹም ኣነ ብርሃን ዓለም እየ እስከ ይበለና ሓደ ሰብ ኣነ ብርሃን ዓለም ይበሉ ብርሃን ዓለም ኦኬ ግን ኢየሱስ ክርስቶስ ክልቲአን ተሓንቲ ኣብ 14 ተሓንቲ ኣብ 16 ምዕራፍ 5 ተዛሪብዎን ዘሎ ተሓንቲ ምጽእ ኢሉ እንታይ ኢልዎም ንስኻትኩም ናይዛ ዓለም እዚኣ ብርሃን ኢኹም ንምንታይ ኢኹም ኢልዎም ኢየሱስ ክርስቶስ ናብ ምድሪ ክመጽእ ከሎ ብርሃን ኮይኑ ይመጽእ ኣነ ኣብ ምድሪ ክሳዕ ዘለኹ ብርሃን ናይ ዓለም ኢልዎም ኣብዚ ጽሑፍ እዚ ከዓ ንስኻትኩም ናይዛ ዓለም እዚኣ ብርሃን ኢኹም ናይዛ ዓለም እዚኣ እንታይ ኢኹም ብርሃን ኢኹም ናይ ዓለም ብርሃን ፀሓይ ኣይኮነትን ናይቲ ዘይረአ ዓለም ብርሃን ንሕና ኢና እዚ ካብ አንደበት ኢየሱስ ክርስቶስ ዝወፀ ንስኻትኩም ብርሃን ዓለም ኢኹም ኢልዎም ግን ቀፂሉ እንታይ ኢልዎም ብርሃንኩም ግን ኣብ ቅድሚ ሰብ እንታይ ይግበር ይብራህ ሕጂ ክልተ ዲፈረንስ ኣብዚ ይዛረብ ኣሎ እቲ ሓደ ባዕሉ መፂኡ ብርሃን ኣለኩም ንስኻትኩም ብርሃን ዓለም ኢኹም ኢልዎም ቀፂሉ ከዓ ብርሃንኩም ግን ተተቀቢልኩምዎ ዘለኹም ብርሃን ግን ናይ ግድን ሻይን ክገብር ኣለዎ ኣብቲ ናይ እንግሊዝ ሻይን ዝብል ከንፀባርቕ ኣለዎ ኣብ ቅድሚ ሰባት ክበርህ ኣለዎ ኣብ ቤተ ኣምላኽ ብርሃንካ ክበርህ ኣለዎ ኣብ ዓለማውያን ብርሃንካ ክበርህ ኣለዎ ኮንፌሽን ብሓደ ወገኑ ጽቡቕ እኳ ተኾነ ግን ናይ ብሓቂ ብርሃን ክበርህ እንድሕር ኮይኑ ግን ኮንፌሽን ጥራይ እኹል ኣይኮነን ብርሃን ዓለሜ ኮንፌሽን ንዓኻ ጽቡቕ እዩ ንሰብ ግን ጽቡቕ ኣይኮነን ንሰብ ብርሃንካ ከተርእዮ ከለኻ ይጽቡቕ ንዓኻ ኣብ ቅድሚ ጸላእ ድዩ ኣብ ቅድሚ ዝኸሰካ ድዩ ኣብ ቅድሚ ዝኾነ ዓይነት ነገር ሲትዌሽን ግን ኮንፈስ ክትገብሮ ቃል ኣምላኽ ስለ ዝኾነ ኢትስ ፐርፌክት ግን ንስኻ ናይ ብሓቂ ኣብ ምድሪ ብርሃንካ ክግለጽ ግን ኮንፌሽን ጥራይ እኹል ኣይኮነን ንጎ ተስኢኻ ብርሃን ኣነ ብርሃን ዓለሜ ስለ ዝበልካ ጥራይ ብርሃንካ ይግለጽን እዩ ኮንፌሽን ብገዛእ ርእሱ ግን ሓይሊ ስለ ዘለዎ ግን ከሳግረካ ግን ይኽእል እዩ ገለ ሰማያት ግን ክሰብረልካ ይኽእል እዩ ንናትካ ተሓሳስባ ግን ክልውጦ ይኽእል እዩ ንሰማያትካ ክጽርዮ ይኽእል እዩ ግን እዛ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ኣዚዝዋ ዘሎ ብርሃንኩም ኣብ ቅድሚ ሰብ ይብራህ ኢልዋ ዘሎ ግን ብኮንፌሽን ጥራይ ኣይትመጽን እያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እስከ ኣነ ብርሃን ዓለም ይበሉ ክብርና ኣምላኽ ይኹን እታ ቃል ክንሪኣ ኢና ኩላትኩም ማቴዎስ ምዕራፍ 5 ክፈቱ ማቴዎስ ምዕራፍ 5 ፍቅዲ 14 ተን ክልተ ሓሳብ ክንሪአ ኢና ተን መበገሲ ሓሳበይ እንታይ ኢልዎም 14 ንስኻትኩም ብርሃን ዓለም ኢኹም ኣብ ከረን ዘላ ከተማ ክትክወል ኣይከኣላኒ ኦኬ ቀፂሉ 15 መብራህቲ ኣብ ቤት ንዘሎ ኩሉ ከብርህ ኣብ ቀዋሚ ቀንዴል ክሰቕልዎ እምበር ኣብ ትሕቲ ከፈር ከንብርዎ ኣየብርሁን እዮም
16 ከምኡ ከዓ ነቲ ጽቡቕ ግብርኩም ሪኦም ኣብ ሰማያት ንዘሎ ኣቦኹም ምእንቲ ከመስግንዎ ብርሃንኩም ኣብ ቅድሚ ሰብ ይብራህ እንታይ ኢልዎም ኣብ ከረን ዘላ ከተማ ክትክወል ኣይከኣላን እዩ ክትክወል እንተዝድለ ነይሩ ኣብ ከረን ኣይምተሰርሐትን ንኸይትኽወል እያ ኣበይ ተሰሪሓ ኣብ ከረን ኩሉ ሰብ ንኽሪኣ ኣብ ከረን ተሰሪሓ ኩሉ ሰብ እንታይ ክገብራ ክሪኣ ኩሉ ሰብ ክስዕባ እዚ ምሳሌ እዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንመን ምስለሎ መሲልኩም ንስኻትኩም ብርሃን ዓለም ኢኹም ምስ በለ ቀፂሉ ኣብ ከረን ዘላ ከተማ ክትክወል ኣይከኣላን እዩ which means ንሕና ብናይ እግዚኣብሔር ውህበት ብርሃኑ ስለ ዝቐመጠልና ኣብ ከረን ኢና ዘለና that's why ዝኾነ ጎይታ ዝተቐበለ ሰብ ክኽወል ዘይክእል ክኽወል ኣይክእልን ምክንያቱ ኣብ ከረን ወፂ ኣብ ዝረአ ቦታ ወፂ ክፉኡ ይረአ ጽቡቕ ይረአ መብራህቲ ከብርሁሉ እንድሕር ደልዮም ኢሉ ኣብ ከፈር እዮም ዝገብርዎ እምበር ኣብ ታሕቲ ኣይገብርዎን እዮም ኢሉ ሽዑ ነዚ ኩሉ ምሳሌ ምስ ሃቦም ሕጂ ኢልዎም ብርሃንኩም ኣብ ቅድሚ ሰብ ይብራህ እተን ክልተ ፍቕሪ እንታይ እዩ ዝብሎም ደሎ መሲልኩም ብርሃን ዘቐመጥኩልኩም ኣብ ላዕሊ መታን ክትረኣዩ ሓደ እንታይ ዝብሎም ዘሎ ብርሃን ተቐቢልካ ታሕቲ ምኻድ ኣይከኣልን እዩ ብርሃን ተቐቢልካ ክትሕባእ ኣይከኣልን እዩ ምክንያቱ ኢልዎም ኣብ ከረን ዘላ ከተማ ኩሉ ሰብ እዩ ዝሪኣ ናይ ኩሉ ሰብ ኣቓልቦ እንታይ ትገብር እያ ትስሕብ እያ ስለዚ ንኻልእ ኣይኮነን ዝምስሎ ዘሎ ንዓና እዩ ዝምስሎ ዘሎ ንሕና በቲ እግዚኣብሔር ብክርስቶስ ኢየሱስ ደቐመጠልና ብርሃን ኣብ ከረን ተቐሚጥና ኢና ዛስ ዋይ ሓደ ኢየሱስ ተቐበለ ሰብ ጌጋ ክገብር ከሎ ዓለም ሙሉእ ዝፈልጥ ዓለም ሙሉእ ፈልጥ ከም ናትካ ጌጋ እኮ ሓደ ዓለማዊ ገይር ኣሎ ግን እሱ ከረን ኣይኮነን ዘሎ እስኻ ካብ ከረን ዘለኻ ቶስ ኣብ ከረን ተቐሚጥካ ኢኻ ምክንያቱ ብርሃን ክንቅበል ከለና ናትና ስራሕ የብሉን ብርሃን እንታይ ምዃኑ ክንሪኦ ኢና ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝሓቶም ደሎ ግን ድሕሪ ውህበት ዘሎ ፍረ እዩ ብርሃን ሂብዎም ኣሎ ብርሃን ከም ዝሃቦም ነጊርዎም ኣሎ ብርሃን ምዃኑ ነጊርዎም ኣሎ ግን እቲ ዝሃቦም ብርሃን ኣብ ቅድሚ ሰብ ክበርህ ግን መተንባህታ ሂብዎም ዋይ እንድሕር ኢልኩም ኢየሱስ ክርስቶስ ብርሃን ምዃኑ ኢንፋክት ኣነ ብርሃን ግን ደቂ መዛሙርቱ ኢኹም ኢልዎም ኣብ ምድሪ ገሊላ ኣብ ምድሪ ይሁዳ ኣብ ምድሪ ናዝሬት ክዘውር ከሎ ኣነ ብርሃን ዓለሜ እንዳበለ ኣይኮነን ዘይሩ ክትሪኦ ከለኻ ኢየሱስ ክርስቶስ ብርሃን እዩ ዛስ ዋይ ምዕራፍ 7 ዮሃንስ እንድሕር ሪኢኹሞ ይሕባእ ነይሩ ብርሃን እዩ ተሓቢኡ ናብቲ ዳስ በዓልኣት እዩ ይብል መጽሓፍ ቅዱስ ምዕራፍ 7 ምክንያቱ ብርሃን ስለ ዝኾነ ብዝሓለፎ ወሪኡ ይስማዕ ናይ ግድን ማስታወቂያ ኣይገብርን እዩ ምክንያቱ ብርሃን እዩ ንብርሃን ኩሉ እዩ ዝሪኦ ኢየሱስ ክርስቶስ መፂኡ ኣብ ምድሪ ከዓ ብርሃኑ ኣብርሂ እዩ ተመላሊሱ ውፅኢቱ እንታይ ይገብሩ ነይሮም እሱ ክሓልፍ ከሎ ወሪኡ ኣው ይተርፍ እሱ እኮ የለናው ምዕራፍ 7 ዮሃንስ እንድሕር ሪኢኹሞ ብድሕሪኡ ግን ይካትዑ ኣርእስቲ ኮይኑ ኢየሱስ ኣርእስቲ ኮይኑ ዋይ እንድሕር ኢልኩም ብብርሃን እዩ ኣብ ምድሪ ተመላሊሱ ኣብ ቅድሚ ሰባት ብርሃኑ ብሩህ እዩ ነይሩ ነዚ መጽሓፍ ቅዱስ ሕቆኹም ዕጡቕ መባርህትኹም ብሩህ ይኹን ኢሉ ኣብ ሉቃስ ተዛሪቡ ናትካ መባርህ እንታይ ክኸውን ኣለዎ ብሩህ ክኸውን ኣለዎ ንስኻ ኩሉ ሻዕ ሻይን ትገብር ሰብ ክትከውን ኣለካ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ብርሃን እንታይ መጽሓፍ ቅዱስ ክገልጸልና ከሎ ብርሃን እንታይ ምዃኑ ይነግረና ኣብዚ ኣላትኩም ታጠቕሲ ኩላትኩም ዮሃንስ ክፈቱ ዮሃንስ ምዕራፍ 1 እንታይ ኢሉ መሲልኩም ዮሃንስ ምዕራፍ 1 ካብ ሰለስተ ብኡ ኩሉ ኾነ ካብቲ ዝኾነ ዘበለ ብዘይብኡ ዝኾነ የልቦን ህይወት ኣብኡ ነበረት እታ ህይወት ከዓ ብርሃን ሰብ ነበረት ሕጂ መጽሓፍ ቅዱስ ኢየሱስ ክርስቶስ ብርሃንኩም ይብራህ ክብሎም ከሎ ብዛዕባ ሻይን ናይ ገጽ ኣይኮነን ዝዛረብ ዘሎ ብዛዕባ ሜካኣብ ኣይኮነን ዝዛረብ ዘሎ ብዛዕባ ጽባቐ ናይ ገጽ ኣይኮነን ዝዛረብ ዘሎ ዮሃንስ መጺኡ እንታይ ገይሮ ኣተንቢህዎ
ኢየሱስ ክርስቶስ ኢሉ ናይ ኣምላኽ ህይወት ሒዝዋና ምድሪ መጺ ኢየሱስ ክርስቶስ እንታይ ገይሩ ናይ እግዚአብሔር ህይወት እታ ዩኒክ ዝኾነት ህይወት ሒዝዋና ምድሪ መጺ እታ ህይወት እቲኣ ዝኣተወቶ ሰብ ብርሃን ተቐቢሉ እዩ ምክንያቱ እንታይ ኢሉ ህይወት ኣብኡ ነበረት እታ ህይወት ከዓ ብርሃን ሰብ ነበረት ናይ ሰብ ነበረት ናይ ቸርችና ጥቕሲ ስለዚ ኩሉ ሰብ ብርሃን ተቐቢሉ እዩ እቲ ብርሃን ንብሎ ዘለና ሕጂ ካላ ኣይኮነን ብርሃን ዝብሎ መጽሓፍ ቅዱስ ንህይወት ናይ ኣምላኽ እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ህይወት ናይ ኣምላኽ እዩ ብርሃን ሕጂ ብርሃንኩም ኣብ ቅድሚ ሰብ ይብራህ ማለት እንታይ ማለት ይመስልኩም ኣባኻ ናይ እግዚአብሔር ህይወት ትረአ ማለት እዩ ናይ ኣምላኽ ህይወት ትረአ ማለት እዩ ናይ ኣምላኽ ህይወት ትረአ ስለዚ ኣብ ምድሪ ብዙሕ ሰብ ዝሽገር ህይወት ኣምላኽ ክገልጽ እዩ ዘሸግር ነገር ህይወት ኣምላኽ ክትገልጽ እያ ኣብ ምድሪ ጎይታ ከቀበል ሓንቲ መዓልቲ ወሲድሉ ኸውኒ ህይወት ኣምላኽ ኣብ ምድሪ ክገልጽ ግን 10 ዓመት ክወስደሉ ይኽእል ምክንያቱ ልክዕ ከምቲ ጳውሎስ ገላትያ ምዕራፍ 2 ዝበሎ ኣነ ይኮንኩን ዝነብር ዘለኹ ክርስቶስ እዩ ኣባይ ዝነብር ዘሎ ወይ ድማ ህይወት ኣምላኽ እዩ ኣባይ ዝገሃድ ዘሎ ማለት እዩ ስለዚ ብሕፅር ዝበለ ብርሃንኩም ኣብ ቅድሚ ሰብ ይብራህ ማለት ዝጠመተኩም ሰብሲ ንዓኹም ዘይኮነስ ነታ ህይወት ዝተቐበልኩማ ንዓ ይረአያ ማለት እዩ ነታ ዝተቐበልኩማ ህይወትሲ ንዓ ሰብ ይረአያ ንዓ ይጠምታ ክጥምተኩም ከሎስ ንዓ ይረአያ እሳ እታ ህይወት ኣብ ውሽጥኹም ደላ እሳ ሪፍሌክት ትግበር ኢየሱስ ክርስቶስ ኣብ ወላ ሓደ ቦታ ረኣይዎ ስለ ርእሱ ተጣቢቑ ኣይፈልጥን ስለ ርእሱ ተዛሪቡ ኣይፈልጥን ዋይ እንድሕር ኢልኩም እቲ ኣብ ውሽጢ ዘሎ ናይ ኣምላኽ ህይወት እሳ እያ ኩሉ ሻዕ ትዛረብ ኣብ ቅድሚ ሰባት ክኸውን ከሎ እታ ህይወት እያ ትዛረብ ምስ ይሁዳውያን ክኸውን ከሎ ምስ ፈሪሳውያን ክኸውን ከሎ እታ ህይወት እያ ትዛረብ ስለዚ መጽሓፍ ቅዱስ ዝነግረና ዘሎ ማቴዎስ ምዕራፍ 5 ብርሃንኩም ይብራህ ዝብል ዘሎ እቲ ዝተቐበልናዮ ህይወት ኣብ ኣህዛብ ኣብ ቤት ኣምላኽ እንታይ ክኸውን ሪፍሌክት ክኸውን ክረአ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ክልተ ኣብዚ ክልተ ሓሳብ ክፈላለየ ኢልኩም ኢየሱስ ክርስቶስ ክልተ ሓሳብ ኣብዚ ተዛሪብሎ እንታይ ኢኹም ብርሃን ናይ ዓለም ብርሃን ኢኹም ኢልሎ ቀፂሉ ከዓ ብርሃንኩም ይብራህ ስለዚ ክልቲኡ ዲፈረንት ሓሳብ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምዕራፍ 25 ማቴዎስ ወንጌል እንድሕር ከድና 10 ቀንዴል ነይርዎን 10 ቀንዴል ነይርዎን እቲ ጉዳይ ብዛዕባ ቀንዴል ኣይኮነን ግን 5 ጥራይ ቀንዴል እንበርሂዩ ናይ ዘለኣለም ህይወት ክኸስራ ዝገበረን ጉዳይ ብርሃን እዩ ታሪክ ንፈልጦ ኢና መርዓዊ ፍርቂ ለይቲ ምስ መፀ እቲአን ቀንዴለን ዘይትወዲ ኢሉ መብራህቲ ጠፊኡ እቲአን ግን ዝያዳ ዘይቲ ኣዳልየን ስለ ዝፀንሓ ኣብጢነአን መርዓዊ ክመፅእ ከሎ መብራህተን ኣይጠፍአን ፀኒሑ ልክዕ መርዓዊ ምስ መፀ ኢሉ መፅሓፍ ቅዱስ ሽዑ ኣፈርኩ በኮይኑ ከይደን ዘይቲ ገዚአን ስጋዕ ዝመፃ ማዕፆ ተዓፂ ሙሉእ ምሸተን ክፅበያ ኣምሴን ሙሉእ ለይተን ክፅበያ ኣምሴን ኣውፅ ጻሒፉ ዘሎ ግን ዝገርም ኣይፈልጠክን ኢሉ እንታይ መስለኩም ትምስጢር ጉዳይ ብርሃን እዩ ብርሃንን እንታይ ክገብር ኣይፀንሕን ክበርህ ኣይፀንሕን እምበር እንድሕር ሪኢኹመን 10 ኢኳሌን 10 ደናግሌን 10 ቀንዴል ኣለወን 10 ክፅበይኦም ሴን 10 ብፅቡቕ ሃቕናየን ክፅበያ ምሴን ግን ኣብ ናይ መወዳእታ ኣብ ናይ 0 ሰዓት ምስ በፅሐ ኢየሱስ ክርስቶስ ትመርዓዊ ኢየሱስ ክርስቶስ እዩ ተራእየስ እቲአን መብራህቲ ዘይብለን እዚአን መብራህቲ ዘለወን ማዕፆ ተዓፂወን ሕጂ መጽሓፍ ቅዱስ መብራህትኻ ይብራህ ክብል ከሎ ቀሊል ርእስቲ ይኮነን ኢየሱስ ድበሃል ኣካል ኣባኻ ኣቲ ከም ዘሎስ ብብርሃንካ ኢኻ ትፍለጥ
እግዚአብሔር ዝበሃል ዓባ ኣምላኽ ኣባኻ ኣቲ ከም ዘሎስ ብብርሃን ካኻ ትፍለጥ ብስብከትካ ኣይኮነን ብዘረባኻ ኣይኮነን ብብርሃን ካኻ ትፍለጥ ሰማይ ክርኤካ ከሎስ ትበርህ ኣለኻ ዶ ትበርህ የለኻኒ ካብ ዝገርመኩም ነገር ዓለም ራእይዎ መጽሓፍ ቅዱስ ኣብዛ ጥቕስ እንታይ ይብል እዚኣ ምስ ተዛረበ ብርሃን ኣብ ጸልማት የብርህ ጸልማት እንታይ ኣይገበሮን እስከ ኣይሓዞን በሉ ሓንሳ ዓዊልኩም ኣይሓዞን በሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ብርሃን ኣብ ጸልማት እዩ ዘብርህ ጸልማት ከዓ ንብርሃን ነቲ ናይ እግዚኣብሔር ብርሃን ኢሉ ክሕዞ ኣይክእልን እዩ ኣብ ዓለም ግን ሕጂ ጸልማት ዶ ይበዝሕ ኣሎ ብርሃን ጸልማት ይበዝሕ ኣብ ኩሉ ምድሪ ኣብ ኩሉ ፋሚሊታት ካብ ብርሃን ጸልማት ይበዝሕ መጽሓፍ ቅዱስ ግን እቲ ብርሃን ናይ እግዚኣብሔር ከብርህ ከሎ ወላ ሓደ ጸልማት ኣብኡ ጠጠው ክብል ኣይክእልን ኢሉ ወላ ሓደ ክሕዞ ኣይክእልን እዩ ምክንያቱ ብርሃን ናይ እግዚኣብሔር ኮይኑ ዝተገልጸ ናይ መጀመርታ ኢየሱስ ክርስቶስ እዩ ክተሓዝ ዝኽእል ነይሩ ተዝኸውን ከዓ ንኢየሱስ ምተተሓዘ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ኣብ ምድሪ ብርሃን ስለ ዝወሓደ እዩ ጸልማት ክበዝሕ ጀሚሩ ኣብ ቤተ ቤት ብርሃን ስለ ዝወሓደ እዩ ጭቕጭቕ ዝበዝሕ ዋሕድ ብርሃን እዩ ኣብ ሰብ ዋሕድ ናይ ብርሃን ስለ ዘሎ ዕቤት ዝዱንጊ ዋሕድ ናይ ብርሃን ብመጠን እስኻ ነታ ናይ እግዚኣብሔር ህይወት ነታ ናይ እግዚኣብሔር ብርሃን ርእስኻ ዝወፍኻ ብመጠን እዩ ናትካ ግረውዝ ናትካ ዕቤት ዝግለጽ ብመጠን ኣብ ምድሪ ናይ እግዚኣብሔር ብርሃን ዝበዝሐ ብመጠን እዩ ጸልማት እንዳተገፈ ዝኸይድ ነዚ መጽሓፍ ቅዱስ ኢሳይያስ 61 ብርሃን እግዚኣብሔር እንታይ ገይርልኪ ወፂልኪ እዩ ድሕሪኡ እንታይ ግበሪ ተንስኢ ብርሂ እዩ ዝብል ክብሪ እግዚኣብሔር ወፂልኪ እዩ ንስኻ ሕጂ ተንስእ ብርሂ ዝብል ንምንታይ መሲልኩም ክልተ ነገር እዩ ክብሪ ኣምላኽ ወፂልኪ እዩ ናትክ ተራ ግን ምብራህ እዩ ናትካ ተራ ግን ራይዝ ምግባር እዩ ምትሳእ እዩ ናይ እግዚኣብሔር ብርሃን ኮንካ ኣብ ምድሪ ሻይን ምግባር እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እታ ናይ እግዚኣብሔር ህይወት ኣብ ህይወት ናይ ሰብ ክትገዝእ እንድሕር ጀሚራ ኣብ ዙርያኻ ጸልማት ጠጠው ክብል ኣይክእልን እዩ እዚ ናይ እግዚኣብሔር ፕሪንሲፕል ናይ ብዙሕ ሰብ ቤቱ ይነቃነቕ ህይወቱ ይነቃነቕ ናብርኡ ይነቃነቕ መን ይዘነቃንቆ እንድሕር ኢልና ጸልማት ጥራይ ይዘነቃንቕ ንምንታይ ይዘነቃንቕ እንድሕር ኢልና ንገሊኡ ካብቲ ናይ ቅድድም መስመር ከውፅኦ ንገሊኡ ቶታሊ ኣብ ህይወቱ ዲስትራክሽን ክእቱ ክዕኑ የነቃንቐካ ጸልማት የነቃንቐካ ልክዕ ኢየሱስ ክርስቶስ ብጃልባ እንዳኸይድ ከሎ ማዕበል ከም ዘተንስእ ማለት እዩ ኣባኻ እኹል ናይ እግዚኣብሔር ብርሃን እንተዘይጸኒሑ ክትቃወሞ ኣይትኽእልን ኢኻ ንስኻ ብብርሃን ናይ እግዚኣብሔር ዝመላእኻ ሰብ እንተዘይኮንካ ምክንያቱ እቲ መጽሓፍ ቅዱስ እንታይ ኢሉ ብርሃን እዩ ኣብ ጸልማት ዘብርህ ሽዑ ጸልማት እንታይ ኣይገብሮን እዩ ኣይሕዞን እዩ እስኪ ጸልማት ኣይሕዘንን ይበሉ ጸልማት ኣይሕዘንን ይበሉ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እቲ ዝተቐበልናዮ ህይወት ወይ ድማ ዝተቐበልናዮ ብርሃን ብኸመይ ኣብ ምድሪ ዝገሃድ ገርመኩም ነገር ኩሉ ሰብ ሕጂ ሰልችዎ እዩ ኩሉ ሰብ ሰልችዎ ግልብጥሽ ስለ ዝኾነ ግን ቤተ ኣምላኽ ነቲ ዓለም ድሰልችዋ ትደልላ እምበር ኩሉ ሰብ ናይ ዓለም ነገር ሰልችዎ እዩ ኩሉ ሰብ እንታይ ገይርዎ እዩ ናይ ዓለም ነገር ሰልችዎ እዩ ሕጂ ሰብ እንታይ ይደሊ እንድሕር ኢልኩሞ ብርሃን ስለዘይተረድኦ ጥራይ ሰብ ዝቃወም እምበር ውሽጡ ብርሃን እዩ ዝደሊ ኩሉ ብኸመይ ዝገሃድ ዝብል ግን ንስኻ
بولك حجك دفو بحبرة قالك دفو بولك خا إخا تجمر زلكا بولك خا أبزل خايو سوسايتي أبزل خايو بوتا ببرهان نايك زي أبهر كتوتس إتأبا خاص تقمت برهان كبره حجك زي أبهر تصبيك زي أبهر تصبيك زي أبهر تصبين اسكي خبره هي بول حنسا أمساي كبره هي بول اسكي برهاني كبره هي بولو كبرنا أملاخ يخون يسوع كريستوس قويتاي سلازي مصحف قدوس كم زيلو مزمور داويت 119 130 كم زيلو مخفات قالكا يبرهيو نجرهتات أمره يهبي مخفات انتاي ناي قالكا مخفات the entrance of the word it's giving light بقالكا زاء توسب يزبل زلو وي قالكا زاء توسب أمره يركب برهان يركب حجي سب كله هو أملاك تقبليه حزوني كل سب هو تقبليه كنجمر كلناهم إلىكم نيرة تبرهان استقبلنايو تهيو استقبلنايو كبانا سرح سلزي يقول كل سبب زي هو تقبليه لومي قويت استقبله لوم تهيو تأتيابتع حجي الزارب زلوخ أنا أم مقلاص إيه الزارب زلوخ سلازم مصحف قدوس انتايلو داويت كزارب كله مخفات قالكا يبرهي نجرهتا تأمره يهب نزخونا أماني هيوت أملاخ أب هيوتو خيتقلت زخل كلو أمره إيه هيوت أملاخ أب هيوتو خيتقلت زخل كلو ناتو ستويشني زخل كلو ناتو حسابي بر أوشتنا هيوت أملاخ زي قصة سبيلن أبايت أنتاي كخون كقلت مانيفيست خون ونياتو كي ترد أنك زي أبهر تهيوت متى نختقلت أبانا قميتوا حجيت وشتنا زلو هيوت كقلت ترايز دلي تاوشتنا زلو برهان كقلت ندق خوت ترايز دلي تعبيتو سقبل أيدلني بحريو أيكونن نزي مصحف قدوس كو نهاورات كبتنهم كله كخميلهم كيدو نابزل عالم كيدو خبلهم كله تبرهان نايك زي أبهر كخيد ترايز دلي تبرهان نايك زي أبهر كسرح تراي خقلت ترايز دلي أوشتنا خوينو مالتي سلازي انتاي يزخل كل زلو ناب نفس وكفنا أنا أم مدري هيوت أملاخ باي كي تقلت تاي يحزني نايك زي أبهر هيوت أم مدري كي تقلت برهاني سوات كي ريوو انتاي يحزكا نزل داويت ملسي بلو انتاي لو مخفات قال كان انتاي يقبري يبرهي سلازي أمرو السب لك برهان نايك زي أبهر كأتو مس جمرة اتا هيوت تقلت مغنياتو أمرو انتاي يخوني يخفتي نقرهتات يلو من يوم قرهتات مصحف قدوس انتاي يلو يعقوب كزارب كله نتتخل قال انتاي قبروه بقرهن تقبلوه سلازي نقال أملاخ بقرهن تقبلوه سب الأملاخ يأتمو نيامرو برهان يهبو برهان أمرو خا برهان كركب ندحر جميرو خا اتوشت خازلو برهان بوتا يركب نخوت من البات حدا هيوت أملاخ أبي هيوتو بتعم تقليتا تا هيوت نايك زي أبي هير أبي هيوتو جزيئة تا حدا خا هيوت ناي أملاخ زي تجزء هيوتو تجزء مالت انتهي مالتي بايزا وين دحريكم سب برهانكم أبكر مسب يبرح قبل كله مصحف قدوس نسب بهيوت كاخد حزو أي تخلي ليها كلاتنا أبز زلنا أنتي مسيلكم بهيوت أملاخ سلست تحزناي سب ندحر عيزك حنت دقق كوف كتب لا يتخلي ليها نسب كتحز مشو هيوت أملاخي داس وين هورات كيدو أين غير لينا ونياتو هيوت أملاخي حقيفوه كيدو تدليهم كفتي زمعته أين غيدن اتي مقب بلي عميم زي جن هيوت تعيمهم فقرو تعيمهم كحقفهم كله تعيمهم ككالا خلولهم كله تعيمهم قارد خقبرهم كله تعيمهم سلازيك نفسهم كومفورت جيرا كيدو أين خيدن كتكودو تخوليهم حجي أين خيدنا نبخم ونبيك كيدي لو بيتروس أو أنت يلولو نايزل ألم قال سك هيوت بلو هيوت هلكا
بروغي تبلعنا الله تستينا الله يكونن يلو نايزل عالم قال هيوت ألك بجكها هيوت أملاك زتسكمة يلنا مدري حجي خبقا نبيك كيدي له أنت إذا رد مسيلكم سب كوف قبل تخين هيوت أملاك حيزل له نسب سب حيز خوف أيبلوني سب كوف قبل كوينو أب هيوت أملاك زتحقفه هيوت أملاك زتردو هيوت أملاك زتعمى برهان نايك زي أبهر زتنكفوت رايو كوف قبل دخل كتحز دخل كحقف دخل سوس كريستوس قويتاي أملاك حجي زاربنا له هيوتني أملاك كنجلس أمين ناي مودعتا أمدري زي أبهر حجي انتاي expect زقبر ندحريلنا زتقبل كاي هيوت زتقبل كاي برهان ريفليكت تقبر قالوا لحنت مستيره يلن باي ذا واي كريستنا مستيره يكونن كلاتنا نفلطينا مستيره لنا بكريستنا دحر مقداد مغارجا مستير زبهال يلن دليتن زي مدلاين طراي زلو خلته فقادن فقاد زي مهابن طراي زلو خلته اسم እግዚአብሔር አምላክ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኦኬ ስለዚህ ዳዊት እንታይሉ መخፋት ቃልካ ይብርህ ባር ሰብ ንገሊኹም መልሲ ይኾነኩም ኢለ ይሐስብ ህይወት አምላክ ኣብ ህይወትካ ክትግለጽ እንድሕር ድንጉላ ኮይና አእምሮኻ ይብርሃን ናይ ቃል አምላክ ጎዲልዎ ቀጻሊ ብርሃን ቀጻሊ ብርሃን ቀጻሊ ብርሃን ቀጻሊ ብርሃን ህይወት አምላክ በአኻ ፈንጢስ ክወጽእ أيتصقمني رأيو كنت زعبة يعبة تانكر نايماي قبر سقعتها بومبا زعت خيا ولا حنت ما يتركبني خا كنت زعبة بحرية هاللوكا ساعة الليك زقبر أفوق ساعة استعطوة ولا حنت قبر يكلني كلاي كم زلكا بحر كم زلكا تانكر كم زلكا تري خطري ناي نفس وكف شجر كازي سلازي حدا بالعل زبالة هيوت أملاخ أب هيوتو جزي عند حريقهم بقى تا هيوت نخت جزء أب هيوتو investigate رؤسنا بأملاخ نتا جيري مالتي dedicate جيري رؤس وفينا بأملاخ نأملاخ ففويل لمينوي برهان قال كابو أمر يا برهن ليلو ففويل لمينوي مالتي يسوع كريستوس بيتاي أملاكنا سنة أمين لك نايك زي أبي هرقال ببرهان ملكع أبو أمرها أتخلو أمرها يبرهمو برهان مس برهان كأصل زي قاچو تأوش تخازلو برهان نبع عالم كالرأي جمر سلازي بمنتايو برهان كازبره نحريلنا عنتو انتاي لكم نيره هيوت أملاك مالتي برهان بمسرة يوحنس معراف حادة فقد سلسته سلازي هيوت أملاك كأتم كحتي كونن هيوت أملاك زرباي كونن هيوت أملاك كم شو هيوتي هيوت سب هيوت أملاك زي جزاء توسب من البات يتعزلي كقتل كوني غالي يا توسبي هيوت أملاك زجوز أسب جن أكن دخايز موت هيوت أملاك بملأ استقاط أترسب أكن دخايز حلف سقع مودعتا كم تكزي أبهر نسب زحزو كم خزك هيقلي سقع مودعتا سقع مودعتا كم تكزي أبهر زعجسك كم خعجسك هيقلي هو السب بملأت أبي هو توز جز السب كلا يكون نتفل اللي ونياتو يسوع كريستوس أبتقالني عن توي نتايلو مالو أبكد مسب برهانكم يبرح نمنتايو برهانكم يبرح تراي زي بله أبكد مسبيلو ونياتو تقداي سب مسبيلو حدش كيدان حجي مسكال فطرتات ولا حنت قداي يقولون حدش كيدان مسبي زاس واي برهان تتقبلك أبكر مسبا برحيو برهان تتقبلك أبكر مقربيتك أبرحيو حواريات لك كم تنا يسوع كريستوس تنايك زي أبيهر هيوت أب ما أوشت بملأت سلزبرهت أبتزنا برو حبرت بملأت سلزبرهت
ኣብ ኢየሩሳሌም ሙሉእ ወሪኦም ስቕ ኢሉ ይኸይድ ድሕሪ ኢኹሞ ወላ ሓንቲ ኣድቨርታይዝመንት ኣይገበሩን እሶም ምስ መፁ ግን ንኢየሩሳሌም ከመልኡዋ ምስ ጀመሩ ግን ኣብቲ ምድሪ ለውጢ ክመፅእ ጀሚሩ ናይ ኣምላኽ ህይወት ክትገዝእ ጀሚራ እንታይ መሲልኩም እዚ ብምሉኡ ዙርያና ትሪእዎ ኣለኹም ባራት መሊኡ ዘሎ ሰብ ብርሃን ስለ ዘወሓደ ጥራይ ኣማኒ ብርሃን ስለ ዘወሓደ ጥራይ ዝሓለፈ ናይዛ ዓዲ ናይ ቦርድ ይሰምዕ ነይረ ኣመንቲ ኣብዛ ዓዲ 35 ሚልዮን በፂሖም ኣለዉ ቀልጢፈ ኳልኩሌት ገይረዮ ብምሉኦም ህይወት ኣምላኽ ገዚኣቶም ኣላ ማለት ዲ እዛ ምድሪ ተገልበጠት ብሓንቲ መዓልቲ ምክንያቱ ቃል ኣምላኽ እዩ ብርሃን ኣብ ጸልማት የብርህ ጸልማት ኣይሓዞን እዩ ድብል ስለዚ ግደፍዎ ክንዲዚ ሚልዮን ሓደ ሰብ ናይ ኣምላኽ ህይወት ብምልኣት ኣብ ህይወቱ ዝገዝአት ብርሃን ናይ ኣምላኽ ዘንጸባርቕ ሰብ ሓደ ሰብ ይእኹል ሓደ ሰብ መጽሓፍ ቅዱስና ከም ድሪኦ ማለት እዩ ሓደ ሰብ ሓደ ጳውሎስ ኣብ ኤፌሶን ጸኒሑ ኣብ ቆሮንጦስ ትረኽቦ ጽባሕ ኣብ ቆሮንጦስ ጸኒሑ ኣብ ገላትያ ትረኽቦ ጽባሕ ሓደ ጳውሎስ ዋይ እንድሕሪልና ናይ ኣምላኽ ህይወት ኣብ ህይወቱ ገዚኣ ስለዚ ሽዑኡ ልክዕ ከም ኣምላኽ ኢኻ ኣብዚ ምድሪ ክትገዝእ ትጅምር ርሕቀት ኣይርሕቀካን እዩ ጸልማት ኣይጸልምተካን እዩ ባሕሪ ኣይሕዘካን እዩ ነገስታት ደዋ የብሉኻን እዮም ሰብ ጠጠው ከብለካ ኣይክእልን እዩ ሕጂ ኩሉ ኣብ ምድሪ ዘሎ ዲስትራክሽን ኣስተውዕልዎ ኢኹም ንሕና ካባይ ጀሚርካ ናይ ኣምላኽ ህይወት ኣብ ህይወትና ንኽንገዝእ ክነግዛእ ስለ ዝደንጎና እዩ ናይ ኣምላኽ ብርሃን ብምልኣት ናይ ገሊእ ኮ ይበርህ ግን ጩራ እያ መጽሓፍ ቅዱስ ግን እንታይ ኢሉ ኣብቲ ናይ እንግሊዝ ብፍላይ ሻይን ይግበር ምክንያቱ ብርሃን ብመሰረቱ ብርሃን ዝበሃል ወይ ኣርእስቲ ዝኸውን ምስ ዝበርህ ጥራይ ከይበረህ ብርሃን ኣይትዝክሮን ኢኻ ኸማን መን ኣሎ ንፀሓይ ለይቲ ዝዝክራ የለን መን ኣሎ ንወርሕን ንኸዋኽብትን ቀትሪ ዝዝክሮም የለን ምስ በርሀ ኢኻ ትሪኦ ምስ በርሀ ኢኻ ትዝክሮ ብርሃን ምስጢሩ ኣብ ምብራህ እዩ እንተዘይ በሪህካ ወላ ሓንቲ ትርጉም የብሉን ብፍላይ ለንቅነ እንድሕር ርኢኹሞ ፀሓይ ብርትዑ ቅኒ ዝረኸብካያ ሰብ እዩ ፀሓይ ድብል ዝረኸብካዮ ምክንያቱ ኣብሪሃ ኣላ ሻይን ትገብር ስለ ዘላ ናይ ግድን እዩ ኩሉ ሰብ ክፅሎ እዩ ናይ ግድን ከዓ ሰብ በኣኣ ክዛረብ እዩ ኣርእስቲ ኮይና ዳስዋ የሱስ ክርስቶስ ኣብ ኢየሩሳሌም ኢሉ ኣርእስቲ ኮይኑ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ የማን ኢድኩም ሓፍ ኣብሉ ሓንሳ እስኪ ብስም ኢየሱስ ክርስቶስ በሉ ኣብ ዓለም ክበርህ እስከ በሉ ብርሃነይ ክበርህ ይበሉ ብርሃነይ ክበርህ ይበሉ ክብርና ኣምላኽ ይኹን እንቅፅል ኢና ፊልጵ 2:14 ክፈቱ ከምዚ ኢሉ ተቃል ጳውሎስ ንሰብ ፊልጵ ጽሒፉሎም 14:16 ንኾንቱ ከም ዘይጎየኹ ወይስ ንኾንቱ ከም ዘይፀዓርኩ ነቲ ቃል ህይወት ሒዝኩም በታ መዓልቲ ክርስቶስ ንትምክሕተይ ምእንቲ ክትኮኑ ኣብ ማእከል ዚ ቄናንን ጠዋይን ወለዶ እዚ መንቅብ ዘይብሎም ጉርሃት ሕፍቲ ዘይብሎም ውሉድ ኣምላኽ ኮንኩም ከም ብርሃናት ኣብ ዓለም እትበርሁ ምእንቲ ክትኮኑ ንኹሉ ብዘይ ምጉርምራምን ብዘይ ውልውልን ግበርዎ ስለዚ እንታይ ኢልዎም መንቅብ ዘይብሎም ሕፍቲ ዘይብሎም ጉርሃት ምእታን ክትኮኑ ከም ብርሃናት ከዓ ኣብ ዓለም ከተብርሁ እስኪ ከብርሄ ተፀዊዐ እስከ ይበል ሓደ ሰብ እንታዳ ፈሪሕኩም ከብርሄ ተፀዊዐ በሉ ኣነስ ከበሉ ከብርሄ ተፀዊዐ ፀዊዒተይ ይበሉ በርሄ ንኽረአ እዩ ሕጂ ጳውሎስ እንታይ ኢልዎም ኣብ ማእከል እዚ ጠዋይን ቄናንን ወለዶ ከም ዘብርሁ ኾንኩም ክትበርሁ ሕጂ ኣብኡ ብዙሕ ጽሒፉ ኣሎ ወለዶ ኣምላኽ ኢኹም ጉርሃት ሕፍቲ ዘይብሎም ከም ብርሃን ዘብርሁ መብራህቲ ኾንኩም ግን ኣብ ምድሪ ክትግለጹ ኢልዎም ስለዚ ጳውሎስ ሽዑ ክዛረብ ከሎ ነቲ ወለዶቲ ቄናንን ጠዋይን ኢልዎ
نتزنعو زنبرة ولدو سنتايلو كينانن طوايني ناي حجمو شم يبلون مالتي أولوس هابت جزيتي سب جره خلون دحر زو ولدو زي كيناني زو ولدو زي طواين دحريلو زمو شماين رخبولني ناز حج زلنا سلازي لك كم تب أولوس أو زما عدم زسيم حج قال أملاخ أبزي طواين كينانن ولدو زلوا جزي سماي برهان كاتر يصبح قال ولا حنتا يصبني خبخ مخنياتو كيناين طواين ولدو كقنع عند حر كوينو نايك زيابير برهان ما أخلك متصالو which means نسب فيليبي باولوس responsibilities بوم دل حلافنتي بوم زلو أبزرياكم طوايت ولدو كيناني ولدو كن نسخاتكم برهان عند حر أبريكم نتيت أو يزلو ولدو خطقنعوا تخليهم أما أخلهم هو تعمل عند حر تجليسا نتيت أو يزلو زتأفق زلو ولدو كتمل سوا تخليهم يزبل زلو بخلا الزراربا برهان كات زي بريخة ولدو يتأفق هو أملا خبخا أما أخلتهم حتى أتنياتات تزيد تجلس أخ حتى أتنياتات نفسي أولي ورد أمارات أزبالي له هذا مستير كنقرأكم أم مدري حجي وانجيل مسبق سبق سبا يكون أنت سائنه برهان أملاخ زبر سبي تسائنه نايك زي أبير أملاخ بملأت شاين زقبر هو أملاخ أو ترى هو تعمل خاوت الرئة يتسائنوا أم مدري بر كما بحجي وان ناي وانجيل أواج زبزحة يلن أم مدري يلن ذا حلفة قريب مني يري ناي مسلم حبرة سب إفن كم تنحنا بنتيكوستال زقبرو كم جميرو ريخو ما تخونيخو which means I don't know مسلم حبرة سب كم تجميرو حجي أم مدري وانجيل سبخ سبا يكون تسائنو العمل أخذ الزارب سبا يكون تسائنو نايك زي أبيهر برهان أب سبات زبره نهيوت أملاك حيزو أما أخل أحزاب دوزبل أفو خي تزاربه هيوت ريوم ترايزن بركوخو لك عمتي حواريات نيسوس كريستوس زبلوه كيدو أي كيدني كيدو أي كيدني لو مكسب ناب كيدو كمان يبصح حكاني قال كتكفت كلها خيدلو كيدلو قدي فكا خي تقرروا من نيسوس جن حمش تشحسب كوفي اللي سمعني كوف أتصبيق يمهرم نبري لما تحب قدس كوف حمش تشحسب كوفي اللي يمهرم كلا يكون أنت مستير مجمع سودا أمو يسوس عندي خي تبلوني سودا أمو أملاك عندي خي تبلوني يسوس كريستوس عم مدرس جبره خنجبر تسوي عناينا تبعي زامن نزز جبره زلخو ها كون العلي خجبري خيلي ولكم الله وحق بحكي له سلازي يسوس حمش شح كوف عند عربيلو نسخي 10 حساب كوف كتب التخليخ نسخي 10 حساب كوف كتب التخليخ تامست يرجن حنتيا بقى يسوس قال أمدري مشيلو فقادي كجبر يكون كل مسين تايدا فقاد أبوي بخلا أزار أربعة تاي نتات حذاء أزمت أخو كاب سماي ناي أملاك هيوت نعاقت ولا سلازي السبكة أتمشي وسقيل يقبل نيرو ناي أملاك هيوت يبوم يسوس سقيلهم يقبلوا أنا نجرا هيوت يبلهم سقيلهم يقبلوه بزحت بسنكيناتنا برهان زي ما برهانا بزحات يوم تسانخيلهم قربيت كاي سانخل بدستن دحرك تبقى سوي عيلكا قربيت كاي سانخل أكن برهان تبرهالو بمول ولا دحرك تبقى سوي عيلكا بقى يعنكف أكن دي لايت نايك زي أبي هريبكا لبوت سلبو أكن دي هيوت ناي عملاخ أبخاريو نابقوي تازمت إذا أب علماء نبلا لكم مخنياتو إذا مصحف
زنبب كلكم فيليبي حجي كبيت أملاخ أوصيوه من يسب فيليبي أبتت أوي ولده إلوه أبتت أوي زلوا كأني نزلوا ولده برهانكم أبرهو حجي زي عندنا مصحف قدسي كومبرومايز أي تقبرني خا أمارات إيلن برهان تريخا ختبره تخيل تاي مالتي كتم مغاني اللو أي تخيلني خا بك أبرهي كابي متخا ختبره تقبل كان دي خا هو تأملاخ بخمي زبره أبي هو تأملاخ إنفست كبر أنت زي كوينو بزخت كايو ساكسس يخاتخون أنا إجزي أبيهر أبزعته بوتا إجزي أبيهر زجمر وسرح أملاخ يخسر يزبل أمنتي بالليل أملاخ لوز يقبر يزبل أمنتي بالليل مغنياته أملاخ عابس اللي زخنه the same سب هيوتنا أملاخ تلابيس زجمر كل نجر ساكسس يزخون بيتك ساكسس يخون هيوتك ساكسس يخون معاسي خو مزخون جن ناي أملاخ هيوت أبغى تجزء مسجمرت كتر مسجمرت نيوسوسكو بعلي يوحنس مسكيرو مليو دايلمو تعيمنا يا دحسيسنا يو نيوسوس يوم نين يوم دحسيسنا يربلولو نتي هيوت قال نتاني أملاخ هيوت دحسيسنا ياينا تعيمنا ياينا رينا ياينا سلازم مسكرينا يلوم سلازي the same حجي علم كابانا أنت يا تتصبن دحريلنا كم تا يوحنس كاب يسوس هيوت أملاخ زتعامة كاب أخا حدا أبتواي من قد زلوا أبكينان من قد زلوا كم أخطعم هيوت أملاخ كاب خيدلي بعلي يوحنس أمن تقولنا ما يكون يسوس أوعيهم كاب استفعل عليه بوتا يسوعيهم كتسوعهم كله جن بعلهم هوارياتكم زمسكروا نتا هيوت يوم تعيمهم من قال له أما أخلنا هيوت أملاخ قال استدلوا ناي أملاخ هيوت أم مدري كتقلت على وايلو زتنسق سبمني من قال له قناعة أملاخ زقن لهم معتي من قال له هيدا حزولي منفس أملاخ يزارب قال له من قال له لهم معتي ناي أملاخ هيوت أم مدري أب كبابيي أب بوتاي أب بيتاي أب سدرا بيتاي كتجزء على وايلو قريص زتنسق سب نوعو منبر دوزة بالمالتي كم تيسوس كريستوس فقادي أيدلني انت ايدا تدلي هيوت أملاخ مدرخ تجزء أنا ناتي نجر أيدلني انت ايدا تدلي يا أملاخ برهان أب حزبك جزء أي تغييرن بروخات مصحف قدس تسأوعي استيل نعاخا نعيو أملاخ ساعة زي تغييره تسأوعي تغيرني استيل እግዚአብሔር برهان أملاخ كتبر يصبيكا مغنياتو السب ناتو برهان يبلون أولوس فتي مسلكم هيوتي كريستوس يزبل هيوتي يبلون دحر كريستوس مقبالك هيوتي يبلكان دحر كريستوس مقبالك هيوتي يبلكن ناي كريستوس هيوتكي أما راتي نتاستقبلك يا هيوت كتقلصان تراي مصحف قدس انتايلو نتبوزح زهابو بوزح يزحطو سلازي هيوت أملاخ سمعون غرقركم هيوت أملاخ برهان نايك እግዚአብሔር أمدري كتقلصو كيتقلصو أفوتوت كاستمركو سايكونن نياتو وهبتي لك خمتي صدقي مستقبلنا فرد صدقي ختقبر እግዚአብሔር صبيكا قدسنا مستقبلنا فرد قدسنا ختقبر أملاخ اكسبكت تقبر هيوت أملاخ مستقلصتكا مستقبلك هيوت أملاخ أب هيوتك ختقهدك እግዚአብሔር اكسبكت يقبري أب حدارك أب بيتك أب هيوتك أب عرختك أب محبرك أب علما وين أب رخصت زلوا نتا هيوت حيسك خيتك ختقلص እግዚአብሔር ديلي اكسبكت يقبر كاب ما نمسب من البات ناي بتصحنا درجة يفعل عليه يخون كبرنا أملاخ يخون يسوع كريستوس كويتاي سلازي مصحف قدس انتايلو برهان أب صلمات يبره صلمات يحزن صلمات يحزن صلمات يحزن ذكرمكم نايك እግዚአብሔር برهان زتحزن يرون تزخون يسوع متتحزن
أنا قلت لعل كل زجارة مني قبل بيك أقوي تازق أموت أقول نزع علمي تملكتها نتخباب دلخو خبابي تملكتها نقنعت خونكم نقرأكم الله هو تأملاق تقبل كالله أنا يجزي أبير برهان تقبل كالله أنا كو حد جزي يقرمني كم يلو سب حمشة ساعات مس أجان أنت زلوا وسب كوفي اللي يعلل كمي بخمي ملقدي ويكن بركة خلوه ويكن نبع علوه ندع على الكايو ويك أصلاً تعود صلك ساعات مس منافس زلوا سب عليلو سيحيق سبي مت أبي دايم مودلو تهيوت أملاخ أبي لو ناتكا ديفرنس أبي لو يسوع كريستوس عند حرمتيو قال نجار كوين له أيكون عندي مسح قدس ويا جاننتي ويا مالو ويا حمات تفويسه مالو ويا أمي بليعه مالو ويا متصنع كوين له جلس كوين له قال كوين له ويا معبل تجسيس له تأمرات تمرتنا يكون كنت لكم جن قال كوين له ويا حزب تعكيب له لما أنت يسوع أبزبوت الله خيته بحاله بين مسيح يفلتني قديم ما يموت بجالبان داخدس بمدر بينهم قديم ما يفلتني قديم ما موتنيهم ولا دا بليعهم يمسو كم يبلم جن يسوع كريستوس أبزبوت عند حرتك هيروس قال نجار الله قال لوطي الله قال متنخاف الله قال نجار الله كميل كحجري يسوع مش زي بقول له سب يعلي الكاس بزي زخونة نجار تفعله بس كان قرني هاو تمستيرك نجاركم نوال حنت كومبرومايز تقبري تخلني خا واحد ناي برهان أبغى أقاط إمله سلزق أتو برهان تملا بكا سبات أجان أنتي كريو خاص زي كله برهان كخبر هلو أوعيتنا بروخاتكم أيقونن ناتنا أوعيتنا بزح حلفنا يو أجان أنتو خوي أوعيتنا سلزي كل أب علم كوز أقاط إمزلو سيد أنس لزبرت عيقونن برهان نايبة كريستيان سلز واحدة برهان شررت نايبة كريستيان وحيدة برهان نايبة كريستيان دحر برتي عقه كل سب ما جنيت كويني مت تسحبي مت بينايك قالي نقرأك مع الله برهان أبص الماتي زبره المات هاي قبرني أي حزوني لاقص إذا أجان أنت دو مبال سايتان مبال نهوة أملاخ دو كبلاز الحيل يلن يسوع كريستوس قويتاي برنا أملاخ يخون أوكي سلازي ناي مبرح علامة ويدما هوة أملاخ أمدر ناي مقلاص علامة أنتي تعلموه زخول لخن الزاربوت أن حناس هوة أملاخ خجلت اللو تستقبل كايو برهان أبسبات كبره اللو أمن تاي كبره اللو أبسبات أمن دقا يكون كل زبز اللو أبسبات أنا برهان أملاخ هلني سمع دبل كاي كونن كومي كونن كريكا لو عدل هبو كريكا بزعبات تقبل كايا هوت كمسكر لك عدل هبو تهوت أبغى جزيت له خزارة بكاي هوت أبغى تزي جزيوخه أي زارة بكان سيمبل أول حنتي يسوع ودا أملاخ لكم تصوعني لو يفلتني قبرتاتي مسكر اللي على لوجني لو انتي مسكر اللي على قبرتاتي مسكر اللي على انتي جيروكم تقتلون لهم ننوس لو تصبوا قبر خاي كونن ودا أملاخ جنيلك سلازي نيسوس زمسكرلو هيوت أملاخ كم استقبله زمسكرلو كاركتر نيروه زمسكرلو كاركتر نيروه ناي أملاخ هيوت أبو خمزلا جزيء خمزلا سبات صيلهم يبدو مسكرو كحلف كله يمسكرلو تخون announcement هاي اليوني منياتو شوري هيوت أملاخ أو جزيء خمزلا the same تأبي يسوع دقات أمه أبانا خنم تصل لزدلوخي فلوت إسب
برهان ناي أملاخ أبي هوتون دحر يوسخ الله فلوتي سب فلوتي كتقربوا خلها ويكابت برهانا كافي لكالو برتع أخات الله كتقربوا خلها منافس تخشجرو خان دحر تصنيحهم يلا يلكا كتقربوا خلها حيلة ملا كتقربوا خلها سماي خفتلكا كتقربوا خلها قل نجر أبا يخون دحر ماي كوينكم سبحة بحد قال له مالتي كميلو هو تأملاك تقبيلو سب ماي يخون هاي متسني بين زاربكم الله مسيلكم بملك نا يسوع كريستوس من قدي يسوع كريستوس قويتاي بارت علامو أورينا نمنتايو برهان نايك زي أبهير أبسبات كبره زدلك قداماي أملاخ يخبرن يمسكنن تقداماي زنب لكم وانجيل ماتيوس 15 انتايلو نتناي سماي أبخم متان انتايكو قبروه كمسكنوه سلازم نايك زي أبهير برهان تستقبل كيا برهان أبسبات اندحر أبريه كياسي سبات مساخ يكونن بأفو ما يمسكون خا بلبهم جن نكزي أبهير مسكينهم ملو باي ديفولت وايك الأملاخ سلازخونه سب بأخان دحر عريفو بأفو أي مقصة كان يخون أبجوز خيدوكن سليخا أمسكين الله وي بأخات حقيس الله سلاز بأخاي كونن بتا أبخا استقمت برهان سلازخونه تخبر أملاخ يوسده سلازي أبسبات كيتكا برهان كخبره مسجمرة نسبات تستقبل كايو برهان كتبره اللهم مسجمركا نماني تتقمي نتوم سبات رأي كونن نعاخت رأي كونن السوخ على درجاي مجمر تاقن يلو يسوس أبوي كمسجني إكزي أبهير بزخ خبري ولا أملاخ زي فلتسب ولا أملاخ زي فلتسب ولا أملاخ زي فلتسب ولا أملاخ يلا نزبل يخون مسكرب كايو بأخان دحر عارفو جن هيوتو بمعرفات راي أملاخ يخبر نزي ناي سما يا بوي كمسجنو ويم نينا يريم نتتصبق قبرهم سلازن تاي قبرو تصبق نخت قبرو برهانكم أبكر مسب يبره سب برهانو أبكر مسب كي بره تصبق كقبر أي كلني مجمرتها لايت يزقدم سلازن بقار ناي مجمرتها علامون نمنتا يدلينا برهاننا أبكر مسبات كبره عند يسوع كريستوس قلت جيرو قميتو زي أبي ربو تاي كقبر سك كخبر بلو زي أبي ربو سك بلو كخبر بلو كبرنا أملاك هون كلاي أمدر زلوا كل عينة علامات زونون بس علامات زم حدر النجر بمول ببرهان كت منتقل ببرهان كشفن زي كوليني نايدك أملاك تصاوي عتيزي مجمرتا أملاك يخبر لنا كلايك نمنتايو أبسبات زي أبهير برهاننا خبره استقبلنا يا برهان أبسبات كبره expect تقبرنا برهان تقبل كان دي خاصقيل كازي تخيد تاي شكرني رو نمنتايك زي أبهير برهانكا أبرهايو يبلالون دحريلنا كله أمدر زلون نايت علامات من محدارات بملؤ السبابر ونياتو برهان دحر كيدو ترايو علامات نتايك خون زخل كبتن زخل برهانكا أسخايخ سلازم خال أي كله نايت علامات سرح أمدر زلو خفرش سالساي in fact زي أخليتي أخذ كوني رو أمون قحوات فقري إن دعزة زي ما تصير كدا يوحنس كل تعسرت قلت فيكم كفوتو لي كدا يوحنس كل تعسرته كدا يوحنس كل تعسرته أتي نحو زفكرو أبرهاني زنبر مع انكفون أبو يلن المصحف قدس أبي ينبر أبرهان نحوز تصلي خا من تاي ينبر يلو أبتصل ما تجنو كبرهان تقبلي كذا يوحنس نأمنتي تصحف نحوز تصلي أبتصل ما تيزم مالالس جن نايك زي أبير برهان تقمي طلله نحوز فكر كا نايك زي أبير برهان تقمي طلله جن كا أبرهان يزم مالالس حجي سب نفس وقفنا أبزق على نتوه نفس وقفك رأسنا خيلنا ندحر ببرهان كتمالالس جميركا باي ديفولت سقيلي فقر زعزز انتهي خون فقر يعزز
فقر يلنا يكون كنز بالله فقر يعزز يبزح معزاز مالت كافت زلو موسخ مالتي سلازي ناي برهان مستيرو حدا سبات أبكر سبات برهانهم من حركة بروه جميرهم ويدما سبات مس سبات ببرهان من حركة قرارو بجميرهم أما أخلهم فقر برص الأخوان يكلني سقيلون تاي خوني جمر فقر يعزز أوكي رابعي حورة حوات عزيز أنا أما أخل نايك في أبهير برهان مجزون مهلاون مستير فقر حوات نتاي قبر يتصنع كدا يوحنس حدا شوعت نتايلو شوعت نتايلو كم تنسو أبرهان زلو أبرهان أنت تمالالسنا قنا نحد حدنا حبرة لنا دم يسوع كريستوس ودون أب كل حاتيات ينصحناي سلازي قدمه أقميت له قدمه هنا تقميت له نتايلو كم تنسو أبرهان زلو نحنا خا أبرهان عند حركنا مالالس جميرنا بزي نحد حدنا حبرة كم زلنا يفلت حبرتنا خا يتصنع سلازي حبرة كتصنع عند حركوينو أب كل يدل لكم دلله أب بتكريستيان ترى يكونن ولا أب حدار ناي كلتي خا حبرة كتصنع عند حركوينو ناي قدن ناي زي أبهير برهان ما أخل كبره هلوه كقول حلوه ونيات مصحف قدس نتايلو حبرة كم زلنا بزن فلت نتاي مس نقبر أب برهان نايك زي أبهير مسنم مالالس ويدما بهيوت نايك زي أبهير مسنم مالالس يسوع كريستوس قويتاي أملاقنا سنة يا أمين سلازي تعلموا تري والله مجمرت أملاق يخبر كلا يكونن كلا أي أمدر زل خلو نايت سلمة تسرر حق السبابر كابول كخايز جمر كابول كخ أبول كخاز الشجرة كاديو أبول كخان عخا زد كم كاديو أبوش تخان عخا زحيلة كاديو نسخة تقبر زل كه مسبرهان أملاق من رخاب تراي سلمات برهان كم زي الرقم مصحف قدس نجير النايو لك أبك ذريا خازلوت سلمات لقيق يخيد انتي مس قبر كان نسخة رؤسخة نبرهان مسوفخة يسوع كريستوس قويتاي أملاقنا سناي نيمو داتا حنت نجر سب جن سقيلو أبرهان أي مالالسن سب سقيلو أبرهان أي مالالسن كم تزخون إذا سبكت أي مدلي سقيلو أبرهان أي مالالسن أبرهان نخت مالالس نحوخا برهان كون كاخت قلص نحفتخا برهان كون كاخت قلص زخف لك وقال مصحف قدس يوحنس انتايلو كن رياينا تا تقسي يوحنس 5:35 نسو إلو زنددن زبرهن مبرحت نبره نسخاتكم كأبت برهانو قرب جزء بحق بلكم دلهم يوحنس انتاي نيرو اندادا ندد زبره انتاي زقبر سكين دانا ندد بولو اندانا ندد بولو جو يبره نيرو يوحنس أب كومفورت زون كوينو أيكونن برهان زقبر نيرو ويد ما زبره نيرو منياتون تايلوم نسخاتكم بتي يوحنس واقع خفيلو زمت برهان كبرها لكم دليهم يلو باهي لكم انتاي زارب زلو سقيلكا ناي كاركتر برهان هم مدرخه تمصاي تخليني خا زخف لك واقال له زخف لك ساكريفايس الله يوحنس انتايلو نروسو يندد نسب كنتا يقبر يبره سلازن حوخا برهان كونكا كونفرت تفتروا لندحر كونكا ناي قد نسخاخ تندد عليك حدتي برهان كونكا أمدر ناي مود داتا ملقتي برهان كونكا أمدري تقلت الله حدا مخنيات الشخات غفلة واقعي ناي قد نعاخا زغفلكا وقالو قن حدا يتمستير أب سبات برهان كخبرهم أملاخ كخبر 4 نتبي زيابي هير بو باهك بلو قن نعاخا زغفلكا وقالو
تايت زخفلك واقع بزح واقع خفلك يخل ناي مصنع واقع خفلك يخل ناي تعقست واقع خفلك يخل ناي فقري واقع خفلك يخل ناي سق مبال واقع خفلك يخل تا مستير كن حنتي أبغى زلوا برهان أبدأ خجهادي تمستير يوحنس in fact بولي كداني جن ندانا ده يزبره نيرو مالت انتاي مالتي زمان مولو أمن دادي حليفوكو برخا يوحنس مت برخا دي عبي برخا يا عبي ناي قدنا يكون بحوخ كاتل الحرام مدربة داني روسي يندد نيرو مالتي قلت مستير نويح زمن رؤسه فلي دحر دنقت متين حزب إسرائيل برهان نخونمي ولا أنت يوحنس لرؤسه أي تزاربن دحريخمه in fact even أنا سوق عبي أنا غنسي قباني صراحة سأنو نمفتح يبقى عني له بوجرو كمان كفاء ما هو تايم ويتو جن كرمي يسوع كريستوس متي ما قد نخداله كل شيء أبتبرخ أخوين نويح زمن بينو نديدو بينو من دار زبل ما تصحاب قدوس نزي برن خلا يكونن نرؤسو أي تمشون نرؤسو أي تعامون عم بتعند بالع كابز دعب من داريلن تاي غرود دوري المصحاب قدوس واقع يخفل كم زنبره نرؤسو زي كونس نحد علامة يلو ساكريفايس يقبر كم زنبره يمصحاب قدوس قليتو زاس واي كأنت يلو يبره نيرو انتي سلس قبره واقع خفيلو مسوات خفيلو سلازي قداماي نعها كم أماني كمولد أملاح حنت requirement يأزله تأبغى استقامة برهان حوها استماقرو تأبغى استقامة برهان أبرخصت أبطفأت بوتا زلو سبات كاستماقرو نسخاخ تندد عليك بحريخاخ ندد عليه حسابك ندد عليه ناتي تبلغ كله ندد عليه بستفعل عليه من قد مالتي تزاي كوينو جناي تبرهني خا يسوع كريستوس قويتاي أملاكنا سناي يمان أيدكم حفا بقول لي حنس أبزل لكم مخلو كنصلينا ما كاتوس سالابرهاتا كاباياس نأملاك كنصلينا حنسا أو رادا باغاس ساليبرهاتايا هوس كابالا باياس كيكزيا بهير بقول مساي ناتكا برهان قبل علي يبره ناتكا برهان قبل علي يبره ناتكا برهان أبيتي يبره ناتكا برهان أبي وتي يبره نايك ألكا برهان أبو مري يبره نايك ألكا برهان قبل بي يبره نايك ألكا برهان أبو مري يبره أبزل لهم عينهم عميتكم نقرب دقيقة كنصلينا جينيوين زخونا نايك زيابهير برهان نبيتنا خلف جينيوين زخونا نايك زيابهير برهان كوانا قلت كجمر ناي هيوت زخونا تصلوت كنصلينا هاج مسايد استسامة معي ختصليه هاليلويا رادوس كابالا فانا مهاندا لا داداس اسكحنسا بعميق نافقتكم حنسا من قال له أبي هيوتو نايك زيابهير برهان كقلت صدلي من قال له أبي هيوتو نايك زيابهير هيوت بملأت جزي آخر يأزلي من قال له أم مدري بنايك زيابهير هيوت كقلت يدلي أنا زبلت رايت الله جمساي بمنتنا بأملاخ كنت صليناك زيابهير قاعد من قد خفت لهم معنتي بخمينا بهيوت أملاخ كم تعبي لومي خنقركيك في أبهير بخمي برهانك زيابهير أبغى خمس جز لومي مقلات كبكايك زيابهير أوه بليز حنسا بأمنتكم مساي تصليه لا دوبرا أنت فانا مهان منفس قدس دلي ولا لو معنتي كابزقوا بقى بهيوت أملاخ تقليتهم زوج صبات هاليلويا هيوتنا يا أملاخ أب هيوتهم جزيا هيوتنا يا أملاخ أب حسابهم جزيا هيوتنا يا أملاخ أب نبرهم جزيا هيوتنا يا أملاخ أب متعيهم جزيا هيوتنا يا أملاخ أب كنافرهم جزيا هيوتنا يا أملاخ أب تزاربوا جزيا هيوتنا يا أملاخ أب كلاتهم جزيا زوج صبات لو من أجزيا بهير منفس كبري لو معنتي
ላዳስ ካባላንዲያ ማሃዳላባያ ሓንሳ ጸልዩ ናይ እግዚአብሔር መንፈስ ክገብሮ እዩ መን ኣሎ ኣብ ማእኸልና ናይ ኣምላኽ ህይወት ባይ ክትግለጽ ናይ እግዚአብሔር ህይወት ኣባይ ክትመልኽ ናይ ኣምላኽ ህይወት ኣባይ ክትርአ ኣነ ክጠፍእ ናይ እግዚአብሔር ህይወት ክትርአ ኣነ ክሃስስ ናይ ኣምላኽ ህይወት ክትደመቕ ዝብል ፕሊዝ ጸልዩ ሓንሳ ጸልዩ ራዱስ ካማንዳ ርግጸኛ ኣብ ልዕሊና ሰማይ ተኸፊት እዩ ቃል ኣምላኽ ስለዝተዛረብና ኣብ ማእኸልና ሰማይ ተኸፊት እዩ ናይ እግዚአብሔር ዙፋን ተኸፊት እዩ ሎሚ ትጽልዮ መልስን ኣብ ቤትካ ክመጽእ እዩ ሎሚ ንጽልዮ መልስን ኣብ ቤትካ ክመጽእ እዩ ሓቀኛ ደላይ ሃሌሉያ ሓቀኛ ካብ ልቢ ክድለይ ኢሎም ማዓንቲ ራዳማሳታባያ ኤላቫሶ ፕሬዲና ማንዴ ላዳዳዳዳ يس هيوتك تجزا صلي عن سامساي بليس هيوتك بالعلي تجزا እግዚአብሔር አቤትካ ህይወተይ ትግዛ አብናተይ ነገር ህይወትካ ትግዛ ብርሃን ናትካ ይብራህ ብርሃን ናትካ ይብራህ ኣብ ጸልሚት ዘሎ ናተይ ነገር ናትካ ብርሃን ይብራህ ኦላ ማሳታ ባያሴ ላዳ ባሳታ ባያ حجاب ذخونكم ذكروه ጸልሚትኒ ትብልዎ ናትኩም ነገር ንሕራለሁ ሕጂ ናይ እግዚአብሔር ብርሃን ክበርህ ኢሎም ማዓንቲ ብስልጣን ብስም ኢየሱስ ኣብ ቤትኩም ናይ እግዚአብሔር ብርሃን ብስልጣን ብስም ኢየሱስ ኣብ ናትኩም ነገር ናይ እግዚአብሔር ብርሃን ይውጅ ኣለኹ ኣብቲ ጸልሚት ዘሎ ብርሃን ኢተሎም ማዓንቲ ኣብቲ ጸልሚት ዘሎ ብርሃን ኢተሎም ማዓንቲ ናይ እግዚአብሔር ብርቱዕ ብርሃን ኢተሎም ማዓንቲ ላዱስ ካባላዳባሃ كان جنا وتكمني أنت صبيت دلي هيدا خم كان جنا تسرني أنت سنايت دلي አይደኸም ካንግና ክትሽከመኒ አንታ ምድሓነይ ትደሊ ባላሳታ ባህታ አይደኸም ካንግና ክትጸረኒ አንታ ትደሊ تبلكوها أوه تبلكوها أوه تبلكوها تبلكوها أوه نعيشي غريغا نعيشي غريغا نعيشي غريغا اسكاب زلنا يحفك نبرينا هاليلويا نعيشي هاليلويا يسوع كريستوس بيتاي نا እግዚአብሔር መንፈስ አማኸልና አሜን እግዚአብሔር መንፈስ አማኸልና ሓንሳ ንሓሙሽተ ደቂቃ መሳይ ክትጽልይ ደልየ ኣለኹ ኣሜን ስምዒታዊ ዘይኮነስ ልባዊ ጸሎት ኣምላኽ ንስምዒታዊ ጸሎት ኣይሰምዖን እዩ ንልባዊ ጸሎት ናይ እምነት ጸሎት እዩ ትሰምዖ ሓንሳ መሳይ ተሓቢርኩም ጸልዩ ካብ ሎሚ ጀሚሩ ኣብ ህይወቱ ብርቱዕ ብርሃን ዝግለጥ ሰብ ኣሎ ሕጂ ክንጽሊ ከለና ሰማይ ብርሃን ዘብርሃሉ ሰብ ኣሎ ክነግረኩም ናይ እግዚአብሔር ብርሃን ኣብ መንገድኩም ትግለጽ ሰባት ኣለኹም ሎም ማዓንቲ ኦ ማትሳቲ ብርሃታ ሓንሳ ንቁርብ ደቃይቕ ኢና ክንጽሊ ሽዑ ክንውዲ ኢና የመና ኢድኩም ሓፋብልዎ ንኣምላኽ ክንጽሊ ኢና
حنسا حبروا بأمنت نايبا حق ناي أملاخ هيوت أمن قدنا نايبا حق ناي كسياب هير برهان أبنا برانا كابلومي كجمر ناملاخ كنصلينا كابلومي شاين كجبر كجمر سبات قال كي تزارب كخفلتوها سبات ناي بيت كان نجر كفلتوها كابت برهان زتل على أبيت كعرفت خون كابت برهان زتل على أبيت كسلام كخون كابت برهان زتل على نبرها كمعرر كابت برهان زتل على أقلقلوت كمعرر كابت برهان زتل على أمرها خفت كابت برهان زتل على أبكر من سبات موجوس كعزز لو مجزياب هرابو بسم يسوع ستسأل الله لو ميام نفس وقفهم ناتك برهان يقوله لو ميام نفس وقفهم ناتك هيوت تكلت لو مي أبيتهم ناتك برهان يهلف لو مي أبيت نفس وقفهم برهان كي يهلف لو مي يتسأل الله بسلطان بسم يسوع ناتك برهان نبيتهم يهلف ناتك برهان نبيتهم يهلف ناتك برهان نبهيوتهم يهلف حدش ناي برهان قزات بهيوتهم يكفت ناي برهان قزات بهيوتهم يكفت ناي برهان قزات بحدرهم يكفت ناي برهان قزات بيتهم يكفت صلي حنسا لما أنتي برهان كايبره داويد كوميلو ببرهان كبرهان يرى الله يلو هاليلويا لومي برهان كان بيعين تيته صلي بليسويلكم نعمله لمنه لادو مان دافرادايا لومي أبز حبرت زملس نايك زياب هير منفس الله ردابا كان دافرادا بهايا يس ناتك برهان نبيعين تيته لما أنتي ناتك برهان نبلبيته لما أنتي حدش إكسبيرينس سيجبر كو برهان نبيتك نبيت يتوك زياب هير لا دافاسي لا دوس برهان كبر هاللي يكسياب هير تدالي اللخو لومي قال كبر هاللي بشم يسوع كريستوس لا دافاس يا بالا فاناماس لا دوس كبايا بأمنة يري اللخو ندهوني لا دوس كبايا كابوزحات نايت علمات قزات ندا تقفي حج بشم يسوع ناي برهان قزات نبيتكم ياتله ناي برهان قزات نبهيوتكم ياتله ناي برهان قزات نبيتسبكم ياتله ناي برهان قزات نبعليتكم ياتله ناي برهان قزات أبيتكم ياتله حج ناي برهان قزات نسمياتكم يقلبوا بالله سالميتو تسأنها غلو يقفف الله حجي حجي خاب نايك زيابير حيل السلعله شورا نايت علمات يطفى الله حجي نايت برهان مقلح نبيتكم ياتله ناي أملاخ برهان حجي يحلف الله نبي أبيتك يحلف الله رادوس كابالا فانا ماندا ناي برهان حيلي زدوقو حيلي ناي برهان حيلي زتر حيلي ناي برهان حيلي زفل حيلي ناي برهان حيلي زلمات زبارر ناي برهان حيلي لومي وجل له نبيتك يتو لومي وجل له نبيتك يتو لومي جمر له نبيتك يتو لومي وجل له بشم يسوس كاب لومي أبيتك يقعد ناي برهان حيلي قاعد بشم يسوس La sicata prada baya vada sopra di mahanteleve la tusca prada vaya manda بزيت أبغوا منقدي مزيغا أقريم كاني እግዚአብሔር فلو يغفلو لا داش እግዚአብሔር فلو يغفلو እስከ ዘምሮ ሐንሳስ መዝሙር እግዚአብሔር فلو يغفلو እግዚአብሔር فلو يغفلو እግዚአብሔር فلو يغفلو لا داش እግዚአብሔር فلو يغفلو تبلكها La duska balavayas تبلكها
نعايسي فريخة نعايسي فريخة نعايسي فريخة نعايسي فريخة رنعيسي نعايسي فريخة نعايسي فريخة وأملخي كفت عينتي يبراها عينت لبي يبراها عينت لبي وأملخي كفت عينتي يبراها عينت لبي يبراها عينت لبي ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ስም እግዚአብሔር ይባረክ እስኪ ጸጋ አምላክ ረዲኒ ዝብል ሰብ ለአምላክ ክብር ይሃብ ሃሌሉያ አሜን እስከ ዓዊሉ ጉባኤ ሁሉ እግዚአብሔር ብርሃነ እዩ እስከበሉ እግዚአብሔር ብርሃነ እዩ በሉ እግዚአብሔር ብርሃነ እዩ በሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ፕሮግራም አብዘን ወዲና ምናልባት ሓደሽ ነፍሳት ተዳሃሊኹም ኣብ ኣፍ ደጋ ኣገልገልት ኣለውኹም ክትረኽቦም ትኽእሉ ኢኹም ካልእ ንኣምላኽ ኢድና ዘርኪና ነመስግነና ጎይታ ነመስግነካ ኣለና ስለ ሰዓት ዝሃብካና ስለ ዝሃብካና ቃልካ ስለ ዝሃብካና መንፈስካ ሁሉ ክብርን ዓኻ ይኹን በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ብርሃንካ ኢና ተባሃልኩም ሰላም ተባሃሉ ሰላም መንገዲ